سلام زغبركم تخاتلتي لس سبورت كما يكنيكم نلوم قدامون نعكم يمهرو كمون يحبرو زبلنا يمتحستو حيزنا لكم قريبنا لنا مساهم سنح أمير علي ناجوعات مدرخات عمر زنبرو زور زبا مأكل زحلف السمون مززامو زذكريوم ناتنا يا زميكيل مس أكايتن عوتاتن يتوردر زكايدو علال كتسيلو كسعبيو سلام زي خبركم تغاتاتنا كمزي تعزبو زلخم كابصات نابصات تعزبتي كريو ويدما كعزبو كمز وعلو زور زبا ماكل كلتشن 23 اب مزام غوصي بصح زلهم ازي ودرات ازي اب ني عبيتي 839 كيلومتر بحفشا زشفنا نيروم بزي كازي اب نيدق انستي دما 409 كيلومتر رحقتين اكايدن ازي ودرات ازي اب كابي انشرانس ويدما سانشاين بزتخايده يو بمزازن بصح زلهم غوبلل كوينا نزي ودرات ازي ام فصمتا زبصحتهم أسلطاني كلب دندن يوسفينا تراقبنا زلنا يوسف أزي مسجنك انقوا حقوسكم بحفشة بنادك أنشتن لك تبعتين يخم عوتاتكم كم زلهم زي ودرات زي كمان يرو هو كم تخال زي كونت زور زوج ماكل بتعم حيالن بدهن صوتاي نيرو لعل كله خاني نزي بدهوتات زي لعل تسعري استجبره ولا تموال أكل نخمزي خنعوت زغلنا في مصر مكلخان بسباسن حبريتان زغبرنا زلو متحبار دي ولا مس كله فاسيليتي زغبرنا زلو قليلنا يقرا يكونن نسو خان نز درجه زي خنعوت اخيلنا مالت خبز حلف عمتات حزا شامبيون زرو زبا ماكل كتكون زخالتيا لما عمتون نتا ماليا عقباتا وصيالا زي مالت نسالساي غزيا ناب ربحا لويطاتو زلا زي خبركم تخاتلتنا هراي أديم نقول حقوسكي كبلكي فتو سك وددر كمير خبكيو قانتات كميت إحنا خي تكاتي ولدو دك أنستيون مسخي تتححزن أبستفلا لي رحقاتات ترعينين توداديرانين مو بزح دما تموجسكني خدمه وددر كمير خبكيو زرزوام أخل بتعم تصبونيرو تقدمتون ناشتو تقدمت بتعمي نفعتين متينا نازلوا أبز برخاتات كله زغنينا شوعت شمونت مدرخات كاب طعم صبغ تزازيم له فقد ماي كلب مقابيت انترمارش يخا زلخا اخيلو عرفاينا اب ساعات زدما زرزوبا ماكل ابز تخايده ناي شوعت مدرخات قبل بمخان بيصا ماليا ولينكا لخمو اسك ودرات كمينيرو كتما كوم دما ناي برخا مالتي او مجمريا ثانكيو لعلو سلام أجمر سلام لودانا لزيابير أمر كبري يخونه بمقطع لو عزيو بدهنيرو قبلي خل نشوا عتم مدرخ زور زام أخل مالتي وطبوني يرخوي لخل موسى أسيهل حدا خبطهم قدايم ألونا خبز بحلو سلطنتي حدا خامو بساعات زون كم زريزو لنا أسلطاني كلب سراير سوا نيدك ألستيو أبناي ماونتين بايك كون كايخا أب معياي تركب زلخا اسكا وعلى خمينيرو زني شوعة مدرخات زي تخيل زرزبا ماكل هو من الباش زي بسلام جميرو بسلام زودنا أملاخ تمسجن نبلو توددر أزيو خبيدي نيرو بفلاي أب دك أنستيو اللوانا أبدا كورسو أب ماونتين ونيرو جن أبتدا كورسو عند حركة طريق هون كان مستزنة برنا شوعة مدرخات كبابنا 500 8 كيلومتر أنا خمت تتصبغون تناتنا تقدرت بمنزل عدمين أقول عوتي قبل زغل مغنياته تزعبيتنا تقدراميت قال 20 كلتن عمتها مستنكالو تريخا من الباش أنا عقابتي أبتناي دكانستي ولا مناي داكورسي يكون ولا أبتناي عبيت أبتناي ماونتين بايك أقول مغنياته أب جانتا سراير سوا دكانستيو تنكلته تندعبها دك 20 كلتنين تنكالو تكن 10 شمونته تعند 10 شدشته الجزمل أزلواي سلازي نعيشتو سلازغنا نمزاي مودة أن توددرون وكلي أبتي أمتينا زلنا وصيتون كلي لا يكونن أبناء عقبة سالساي أبناء نتبنا جيزين كا من الباش عدقاتات بزحني رون كوموتات مستزنا برهلو نجارات كا وكل ريزالتيو نعنا مسمنصر عدمين كتر يغلا كل جيزين هيدك نستي عدمي أخاتواتاتر عدمي دك خندي الله من سعرنا الله دك خندي أنت سعر أنزل الله يخاف قمت تويكا خندي عمت الله عند السعر زلوا الكا خاطري كل جزء نايدك أنستيو درخة كعدمي زلا على عدمي زلوا قال نستيتي عزي
ተጻዋርነትን ሬዚስታንስ ምስ ኩሉ ባህርያት ናይ ጓል ኣንስተይቲ ተጻዊራ ክትክእል ስለ ዝኾነት ማለት እዩ ምስ ከምዚ ክንሪኦ ከለና ኣዝዩ ዘዕግብ ውፅኢት ይኹን ብሎ ንኽእል ኣብ ማውንቴን ባይክ ምናልባሽ ከምዚ ክንሪኦ ዝቐነና ኣብኡ ደቂ 15 እንተናትና ተጻወቲ ብዓብላሊ ኤንስዒሮኖ ቀዳማይን ካልኣይን ሰለስቲኡ መድረኽ ማለት እዩ ስለዚ በዓል ሲዶን ከም በዓል ሲዶን ዝኣመሰላ ቆልዑ ደቂ 15 ክንሕልፈን ከም መደብ ኣሎ ግን ትዕድመ ዝረኸና እዩ ብዝኾነ ግን ሓፈሻዊ ውፅኢት ብጣዕሚ ፅቡቅ እዩ ስመይ ሲዶና ሃብቶም በሃል ውድድር ከኣዝዩ በዳሂ ውድድር እዩ ነይሩ መከተለን መኪና ኣብዚ ንሸውዓተ መድረኻት ዘጠቃለለ ዙር ዞባ ማእከል 2023 ንክለቡ ያሲ ቲም ወኪሉ ክሳተፍ ዝቐነየ ተስፎም ዖባ ማርያም ሳያሎ ኣብ ሰዓት እዚ እቲ ውድድራት እዚ እንታይ ከም ዝመስል ብሓፈሻ መብርሂ ክበና እሞ ኣራይ ብስመይ ስም ተዓዘብትን ከመስግነካ ይፈቱ እስከ ከመይ ረኺብካዮ ንስኻ ሓደ ካብቶም ፕሮፌሽናላት ተቃዳደምቲ ዝነበሩ ዓበይቲ ተቃዳደምቲ ናይ ሃገርና ኤርትራ ኢኻ እሞ እዚ ውድድራት እዚ ከመይ ፀኒሕካ ከመይ ጦብላሕታታትካ ወይ ድማ ተዘክሮታትካ ይሕድስካ ዶ ተስፎማ ልክዕ መጀመርያ እቲ ነዚ ካብ መጀመርያ ትሒዙ ክሳብ መወዳእታ ልዕሊ እግዚኣብሔር ዘወዳእና ብሰላም ነመስግኖ ማለት እዩ እዚ ፀወታ ብሓፈሻ ክንሪኦ ከለና ካብ መጀመርያ ሕይል ዝበለ ጀሚሩ ንሕና ብሙሉእ ናቶም ፕሮፌሽናላት ምህላው ማለት እዩ 3-4 ተፃወቲ ፕሮፌሽናላት ነርና ኣብቲ ዝነበረ ውድድራት ክንሪኦ ከለና ድማ በዳሂ ክገብሮ ዝኽኣለ ንሕና ኢና ማለት እዩ መጥቃዕትታት ብኣኬለ ሜሮን ኣነ ብዙሕ መጥቃዕትታት ዝግበር ነበረ ንሕና ኢና ማለት እዩ እቲ ናይ ውልቂ ስለ ዝኾንና ግን ኣብቲ ሓገዛት ይኹን ወይ ድማ ኣብቲ ናይ ጋንታ ሓገዝ ትረኽበሉ ዝኾነ ይኹን ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ውልቂ ስለ ዝኾንካ እቲ ብሓፈሻ እቲ ኦርጋናይዝ ክትሪኦ ከለካ ግን ከምዚ ዓይነት ፀወታ ምስርዖም ነቶም ንኣሽቱ ዝዓብዩ ዘለዉ ተፃወቲ ፈታንን በዳህን ነይሩ ማለት እዩ ፅቡቅ ድማ ብቕዓት ብዙሓት ንኣሽቱ ቆልዑ ትሕቲ 23 ዓመት ዝረኣናዮ ማለት እዩ ብቑዓት ኣለዉ ሃገር ኮይኖም ኣብ ዓለም ከፀውዑ ዝኽእሉ ክንዕዘብ ቀኒና ማለት እዩ እዚ ፀወታ እዚ ግን ኩሉ ግዜ ቀፃሊ እንድሕር ኮይኑ ክንዓቢ ንኽእል ኣብ ዓለም እውን ብዙሕና ክብክብል ይኽእል ማለት እዩ ከም ዘለዎ ከም ጀሚሮ ዘሎ እንድሕር ቀፂሉ ነቲ ተፃዋታይ ብዓብዩ ነቲ ቲፎዞ ይኹን ነቲ ዓዛባ ይኹን ኩሉ ነገር ነቲ ላዕልን ታሕትን ኢሉ ትሬን ሰሪሑ ነዚ ብቕዓት እዚ ከምፅእ ነዚ ብቕዓት እዚ ኣብ መድረኽ ንኩሉ ከሪኦ ዝኽኣለ ንሶም ንሪእናዮም ማለት እዩ ንሕና ልክዕ ዓበይቲ ኢና ልዕሊ 18 ዓመት ጎይና ኣለና ኣብ ሳይክል ስቲል ንጎይ ኣለና ስቲል ተወዳደርቲ ኣለና ተፈራሕቲ ኣለና ብሓፈሻ ነዚ ሕጂ መጠቓለል ገብረሉ ነዚ ዙር ዞባ ማእኸል ኦርጋናይዝ ዝገብሩ ብሙሉኦም ማለት እዩ ፌደሬሽን ዞባ ማእኸል ብሙሉኦም ከመስግኖም ይፈቱ ኣብ ዝነበረ ውድድር ኩሉ ፅፉፍ ነይሩ ኣብ ገለገለ ቁርብ የሰክፈካ ምክንያቱ ኣብ ቁልቁሎት ንረኽበሉ ሕጂ ኣብ ንዓዲ ቀይሕ ንሕና ክንወርድ ሃዲምና ናይ 2 ደቂቕ ንሕና ክንወርድ ንሶም ክዲቡ ሓደጋ ተፈፂሙ ማለት እዩ ሕጂ ኣብ ከምዚ ቁርብ የፍርሓካ ኣብ ቁልቁለት ክትጥዎ ከለኻ የፍርሓካ ማለት እዩ ምክንያቱ እሶም ክዲቡ ንሕና ክንወርድ ስፒድ ኣለካ እቶም ዝወርዱ እቶም ዲቡ ድማ ክቆርፁ ትራኸብ ማለት እዩ ሕጂ ዋን ወይ ክውዳእ ከሎ እቲ ባጀት ተሚኑ ዋን ወይ ክውዳእ ከሎ ግን እቲ ናይ መወዳእታ ፈታኒ ገብሮ ማለት እዩ ናይ ብሓቂ ብሓፈሻ ክሪኦ ከሎ ግን ፅቡቕ ነይሩ ሃራይ ተቐዳዳማይ ክለብ ደንደን ከምኡ እውን ኣብ ደቡብ ኣፍሪቃ ብዝተኻየደ ስልጠና ዝሓለፈ ዓመታት ክትወስድ ዝበቕዓኻ ኢኻ ተቐዳዳማይ ጳውሎስ ገብረ ሚካኤል እንኳዕ ሓጎሰካ ኣብ ዙር ዞባ ማእከል 2023 ኣብ ዝተኻየደ ጋንታኻ ጎብለል ክትከውን ሓደ ካብቶም ዝዓበየ ኣስተዋፅኦ ዝገበሩ ተቐዳደምቲ ኢኻ ነርካ እሞ እስከ ውድድር ከመይ ነይሩ ብሓፈሻ መብረኽ ትበኒ ኣራይ መጀመርታ የቐኒለይ ውድድር ብጣዕሚ በዳሂ ነይሩ ንሕና ኸ ትዝከኣለና ጌርና ማለት እዩ ከም ጋንታ ኮይና ዝገበርናዮ ኩሉ ፀወታታት ገለመለ ናብ ዓወት ኣብፅሕና ማለት እዩ እንኳዕ ሓጎሰካ ከም ዝሪኦ ዘለና ኣብ ክሳትካ ወርቂ መዳልያ ኢኻ እንጠልጢልካ ዘለኻ ከምኡ እውን ብሉፅ ኣንበሳ ዓቐብ ናይ ዙር ዞባ ማእከል 2023 ክትከውን ኢኻ በቂዕኻ ዘለኻ እስከ ውዕሎ ከመይ ነይሩ ዙር ዞባ ማእከል 2023 ኦኬ መጀመርያ ቴንኪዩ ዝዕድል ዝመሃብካ ካብዚ ብምቕፃል ዙር ዞባ ማእከል እቲ ድኸበደ ናይ ዞባ ማእከል ፀወታ እዩ ማለት እዩ ኣብቲ ኣብዚ ዓመት ትካየድ እታ ድኸበደ ፀወታ ዙር ዞባ ማእከል እያ ደላ ዝኸበደ ከም ምዃኑ መጠን ከዓ ብዙሕ ምድላዋት ኢና ጌርናሉ
ብጋንታ ብውልቂ ይኹን ብዙሕ ምድላዋትና ጌርናሉ ፀወታ ብጣዕሚ ብርቱዕ ነይሩ ኪሎሜትራት ዋላቲ ነበረ ኣፃውታ ካብ ናይ ዓሚ ሎሚ ዓመት ቁሩብ ይሓይሽ እቲ ብቕዓት ናይ ተቐዳድምቲ ዋላ ወሲኺ ካብ ናይ ዓሚ ብጣዕሚ ከቢድ ፀወታ ነይሩ ብጣዕሚ ፈታኒ ብዙሕ ፈተነታት እዩ ወልጅና ማለት እዩ ንኩሉ ክስታይ ጌርና ክዕወተሉ ኺእለ ማለት እዩ እዚ ውድድራት እዚ ከምቲ ኩሉ ግዜ ንፈልጦ ካላንደር ፌደሬሽን ብሽክለታ ዞባ ማእከል እሞ ንሎሚ ዓመት ፍሉይ ዘብሎ ነገራት ነይርዎ ዶ? እወ ፍሉይ ዘብሎ እኮ ኩሉ ግዜ ዙር መዓልታዊ ስለ ዝኾነ ሸውዓተ መዓልቲ ነይሩ እቲ በዳህ ዝገብሮ ፕሮፌሽናላት ተፃወቲ በዓል ኣኽሊሉ ኣረፋይነ ሜሮን ተሸመ ነቲ ፀወታ ክሕይሎ ዝኽኣለ ንሱ እዩ ማለት እዩ ሕራይ ምሉእ ሽምካ መሊኡ እስከ ነዛ ሒዝካያ ዘለኻ መዳልያ ከምኡ ድማ ፅዋዕ ብኸመይ መገዲ ኢኻ ረኺብካዮ? ሰሚል ዮሃንስ ይበሃል እስከ ውድድራትኩም ከመይ ነይሩ ኣብ ናይ ማውንቴን ባይክ ናይ ሲኢኻ ዘለኻ ሞ እንታይ ስለ ዝገበርካ ኢኻ ነዛ ዓወት ረኺብካዮ? መጀመርያ ፀወታ ፅቡቕ ነይሩ በዳህ ነይሩ ምስ ንፋስ ብሉፃት ተፃወት ኣለዎ ቀንዲ ናይ ኻበ ሰልጣኒ ሽዑ ካብ ጋንታ ማለት እዩ እዚ ዓወት ተረኺቡ ፌደሬሽን ብሽክለታ ዞባ ማእከል ዝተወሰነ ወይ ድማ ዝሸፈነ ርሕቐታት ዓጊብክ ዶ እንታይ ዘጓጠመኩም ፀገማት ከ ነይሩ? ካብ ዝሓለፈ ዓመታት ናይ ሎሚ ፅቡቕ ነይሩ ወላ ኣብቲ ካይዳ ድዩ ወላ ብዝኾነ ብግዜ ዝተመሓይሽ እየ ዝብል ኣነ ብጣዕሚ ፅቡቕ ነይሩ ተቐዳደምቲ ኸ ንፉዓትን ካብ ዘናእሹ ንፉዓት ተቐዳደምቲ መፅአናና ኣለዋ እቲ ፀወታ ዝተቐይሩ እየ ዝብል ኣነ ናይ በረኸታት ዝቐንየ ማለት እዩ ዙር ዞባ ማእከል 2023 ከም ዝረኣናዮ ጋንታኹም ተፅቢት ብኩሉ ጎብለል ኮይና ፅዋዕ ከምኡ ድማ መዳልያኹም ወሲድኩም ዘለኹም እሞ እስከ እታ ጋንታኹም ከመይ ኣሎ ኩነታታ ከመይ እቲ ኣካይዳኹም? ጋንታና ሓቂ ዘረባ ኩሉ ተሓገዝ ኩሉ ናይ ስድራ ቤት እንዲ ሕጂ ትርኢና ብጣዕሚ እቲ ኣሰልጣኒና ዝግደሰና ንሕና ተገዲስና ስለ ዝሰርሕ ኣብዚ ዓወታት በቂዕና ማለት እዩ ኩላትና ደጋንታ ናይ ተሓጋገዝና ኢና ንኸይድ ሕጂ ንኩሎም ናይ ሰልጣኒ ደጋንታይ ኩሎም መወዳደርተይ ንስድራ ቤተይ ኩሎም ኮሚቴ ናይ ዛጋንታ ከመስግኖም ዘለ ከምዚ ኩላትና ንፈልጦ ወይ ድማ ዘይካ ሓደ ሓቂ ዝኾነ ዝበዝሐ ግዜ ብዙሓት ጋንታታት ክለባት መመልመል ማእከል ኣብ ምናልባት ድማ ኣብ ብሽክለታ ማለት እዩ ተራእየን ብዙሕ ዘይገስገሳ ነይረን እሞ እስከ ቀፃለትኩም ከተዘራረብሉ ዶ ምስ ዝምልከቶም ኣካላት እንታይ ክትገብሩ ከም ዘለኩም መደባት ውጥናት ተውፅእ ዶ? እወ ኣሎ ሕጂ እቲ ድፊት እቲ ብቕዓት ናይቲ ጋንታ እንዲ እቲ ብቕዓት ናብ ኩሉ ስሕበካይ ኮሚቴ ኻ ብዓብዪ ኮሚቴ ፌደሬሽን ብዝከኣሎ ማለት ሕጂ ደድሊ ኮረት ክሳብ ሕጂ ምትባዕ ኣለዋ ጆኻ ንፍዕ ተይልካ እኹል እንዲ ግን ኣሎ ባይታ ማለት እዩ ዝኾነ ትምህርቲ ዲ ክላስ ዲ ወይ ኣፍልጦ ንባዕሉ ተም ምሕዳረት ክጣውቕለን ክኽእሉ ኣለዎም ነቶም ተቐዳደምቲ ኔታ ጋንታ ውልቂ ስለ ዝኾና ዝኾነ ማሕተም የለ ገለ የለ ብዙሕ ሽግር ገጠመካይ ናይ ጋንታ ተቐዳዳሚ ኢልዎምሲ ማሕተም ካብታ ጋንታ ከምትጥብሎ የብልናን ፌደሬሽን ክበካ ይክልኒ ሕጂ ኣብዚ ፀገማት ኣሎ ተቐዳደምቲ ብዙሓት ድጉዱን ኣለዉ ብሰንኪኹም ማለት ብሽክለታ ማለት ከዓ ርእሲ ልዕሊ ኩሉ ባጀት ኢኻ ብዓብዪ ሕጂ ናብዚ ክስዕቡ ተኮይኖም ነቶም ኣሰር በዓል ቢናን ክንስዕብ ተኮይና እዞም ኣብ ዘለዉ ተቐዳደምቲ ድፊት ብጣዕሚ የድልዮ እዩ ማለት ደኺምና ኣለና ሓቂ ተሓሽ ሰንሰለት ዳርጋ ተበቲኺ እዩ ኣሰር ቢናምሲ ውሕዳት እዮም ሕጂ ኣሰሮም ክስዕቡ ተኮይኖም ብዙሕ ተዓንቂፍ ፀኒሑ ስፖርት ከዓ ድፊት እዩ ደድልዮ እምበር ድስሕቦ ድውጥጦ ዘይኮነስ ድፊት የድልዮ ኣሎ ኣብ ሰዓት እዚ ኩሉ ተቐዳዳማይ ከዓ ኣብ ዓውዱ ተትነጥፍ ዝበለፀ ኮይኑ ይስማዓኒ ማለት ዝተፈላለየ ብዙሓት ተቐዳደምቲ ክሰሩ ኣለዉ ኣብ ሰዓት እዚ ሕሹ ቁሩብ ናብ ንጉር ምለስ ኣሎ ድፊት የድልዮ ኮሚቴ ዋላ ተን ጋንታታት ኩሉ ግዜ ሲ ውዳበ ቀዳምነት ድምልኮተ ሰብ ዲ ኣብቲ ስራሕ ደሎ ድምልኮተ ሰብ ክኸውን ኣለዎ ዕላማ ዘለዎ ማለት እዩ ኩሉ ግዜ ስምዒት ናይቲ ስፖርት ኣለዎ ብፍሉጦ ብገለ ደይኮነ ቀንዲ ስምዒት ክልሕፀፀሉስ ኣለካ ስፖርት ከዓ እታ ዘረኣኸያ ክትዓፅር ኩሉ ግዜ እዚ ኣብዚ ሲ ብዙሕ ሃገራዊ ፌደሬሽን ኮይኑ ዞባ ማእከል ብኩሉ ዋላ ሚኒስትርታት ገለሲ ክሰርሓሉ ክኽእል ኣለዎም ኮይኑ ይስማዓና ከመይ ረኺብካዮም መቀዳድምትኻ ጉዕዞ ከመይ ነይሩ ዝተዋህበኩም ርሕቐታት ከ ዓጊብካሉ ዶ? እወ ብፍላይ 278 ነበረትላ መገደ ቀምሓረ ዝነውሓት መድረኽ ዝነበረትላ ማለት እዩ እታ ኩን ስቴጅ ማለት እዩ ኣካባቢ ብጫ ማልያ ሓዛ ከይለፍቲ ነዊሕ ኪሎ ሜትር ዋላ እውን ኣብ እንዳ እውን ድበዝሖ ውድድር ስለ ዝነበረ ማለት እዩ ብምቕፃል ግን ኩሎም ተወዳደርቲ ናይ ገሊ ይኹኑ ዋላቶም ናይ ጋንታታት ብጣዕሚ ፅቡቕ ምትህልላኽ ዝመልኦ ውድድር ነይሩ ካብኣቶም ልካ ክኢለ ማለት እዩ ሓለፈ ዝነበረና ዋሕዲ ደቂ ኣንስትዮ
ተካእቲ ኣፍሬቲ ደቂ ኣንስትዮ ብዝብል ቅጽል ስም እዩ ዝካየድ ዘሎ እሞ እስከ እቲ ፍርያምነት ከመይ ኣሎ ብሕጂ ዝህልዋና ውድድራት ከም በዓል ዓበይቲ ዝኾነ ሓደ ካብ ሻምፒዮን ዞባ ማእከል ብዝብል ስም ዝፍለጥ ውድድር እውን ብሕጂ ክሰላሰል እሞ ከመይ ተዳልዩኹም ኣለኹም ብጋንታ ከምኡ ድማ ንስኻ ሓደ ካብቶም ዓበይቲ ወይ ድማ ገዳይም ኣሰልጠንቲ ከም ምዃንካ መጠን ከመይ ክጸሉ እዩ ከመይ ፍርያት ክንረክብ ኢና ኢልካ ትሓስብ ወቲ ኣብ ተቀዳደምቲ ዘሎ ዋሕዲ ሕጂ እንዳሓሸ ይመጽእ ኣሎ እቲ ቀንዲ ሕጂ እንታይ ዋላ ኣምጺኻ ኣብኡ ከተግብር እንተደለኻ ማውንቴን ቁሩብ ናይ ማተርያል ናይ ብሽክለታት ጸገማታት ስለ ዘሎ እዚ ተተፈቲሑ ግን ብዙሓት ተቀዳደምቲ ኣብ ማውንቴን ባይክ ኣለዋ ብዙሓት ተቀዳደምቲ ኸ ኣብ ዳኮርሶ ኣለዋ ስለዚ ካብቲ ዝነበሮ ንሃገር ዝውክላ ተጻወትቲ ንምፍራይ ጽቡቕ ሕጂ ኣፋፍኖት ተራእዩሎ ምክንያቱ ዘንሪአን ዘለና ተቀዳደምቲ እየን ኣብ ደንደን 3-4 ኣለዋ ንፉዓት ኣብ ሰራይ ርሳዋ ከምኡ 3 ኣለዋ ኣብ ካልእ ዝተፈላለያ ሕጂ ኣብ ውስናት ተቀዳደምቲ ካብ ንምርኮስ ሕጂ ተስፋ ዝህብ እዩ ዘሎ እንድሕር ሓንቲ ጋንታ ደንደን ድዩ ዋላ ሰራይ ርሳዋ 6 ተቀዳደምቲ እንድሕር ሒዘን እኹል እዩ ነቲ ሃገር ካብኦንሲ 4 ፁርያት እንድሕር ወፅአን ንሃገር ብርግጽካ ኣለዋ ብዙሓት ተቀዳደምቲ ኣለዋ ኣድያም ዳዊት ኣላ ቅሳነት ኣላ ፌበን ኣላ ዮርዳኖስ ኣላ ኣዝየን ሓያላት ተቀዳደምቲ ንሃገር ክውክላ ዝኽእላ ኣለዋ ግን ንዕአን ዝትከኣ ከዓ ምስአን ክጸንሓ ክኽእል ኣለዎን ናይ ትምህርቲ ዕድል ክርከብ ይኽእል ናይ ዝኾነ ነገር ተረኺቡ ናይ ትምህርቲ ዕድል እውን ክህልዮ ሕጂ ጉድን እዩ ስለዚ ነዘን ኣለዋና ንብለን ዘለና እንድሕር ኣልዒልናየን ብድሕሪት ክመጻ ዝኽእላ ተቀዳደምቲ ክጸንሐን ኣለዎን ንዕኡ ኸ ይስራሓሉ ኣብ ደሓን ዓይነት ኣንፈት ኣሎ ክንብል ንኽእልና ሕረይ ንስኻትኩም ከምዚ ኣቐዲምካ ዝገለጽካዮ ሓደ ካብቶም ምኩራት ቡስላት ኢልና ንጽውዖም ፕሮፌሽናላት ተቀዳደምቲ እውን ኢኹም እሞ እስከ እዞም ተቀዳደምቲ ሒዞምዎ ዝኣተዉ ቁመና ከመይ ግምገም ማለት ሓደሽቲ ነዚ ውድድራት እዚ እውን ብዙሕ ኣፍልጦ ከም ዘይብሎም መጠን ንሲ ሕጂ ሓደሽቲ ምዃኖም መጀመርያ ሲዝን ሕጂ ይጅመር ዘሎ ሓንቲ ሰንበት እናተፃወትና ሓንቲ ሰንበት ተፃወትና ናብዚ ፀወታ እዚ ብዓብዪ ኣቲና ማለት እዩ ከቢድ እዩ ሓንቲ ፀወታ ከይተዳለኻ ናብዚ ክትኣቱ ከለኻ 2-3 ፀወታ ነይርዎ ዝኾን ቅድሚኡ ሕጂ ሚዛን ናይ ተፃዋታይ ምስ ተፈልጠ ብቕዓቶም ኣመራያ እዚ ግን ነከታታሊ 7 መድረኻት ፈታኒ እዩ ጽቡቕ እዮም ኣብዚ ዘለዉ መንእሰያት ክንሪኦም ከለና ብጣዕሚ ንሃገሮም ወኪሎም ንዓለም ከርእዩ ዝኽእሉ ተፃወቲ ክንዕዘብ ቀኒና ማለት እዩ ማይሰራው ካቢ ደቂ መሓረ ዝተኻይደ ናይ 78 ኪሎ ሜትር እውን ባዕልኻ ኢኻ ናብ ረብሓኻ ቀይርካዮ ኣብቲ ናይ ኢንተርሚድየት ዝወሃብ ዝነበረ ነጥብ እሞ እስከ እዚ ውድድር እዚ በዳህነቱ ከመይ ረኺብካዮ 7 መድረኻት እዩ ጠቓሊሉ ኣነ ካብ መጀመርታ ዕላማ ዝነበረት ነታ ናይ ዓቐብ ማልያ ንምውሳድ እዩ ከምኡውን ከም ናይ ኣምላኽ ፍቓድ ማለት እዩ ፅቡቅ ከድና ወዲና ነርና ኣብ ማይሰራው ዘጋጠመና መውደቐት እቶም ምሳይ ነበረ 5 ግን ኣብ ድሕሪት ሽፈን ስለ ዘይካለት ነጥቢ ማለት እዩ ናይ ካልኣይ ኮይነ ወዲአ ማለት እዩ ኣብኡ ዝነበረ ፀወታ ብጣዕሚ ከቢድ ነይሩ ከም በዓል ኣነ ከመዝግኖም ደሊ ብዚ ኣብቲ ኮርሶ ማለት እዩ ቀንዲ ሚሮን ተሸመ ብጣዕሚ ንዓና ብዚ ዞባ ማእኸልሲ ንፀወታ ንኽብርትዕ ንሕና ብቕዓትና ንኽንፍትሽ ዝገብር ዘሎ ተቐዳዳማይ ሚሮን ተሸመ ከምኡውን ተስፎ ማለት እዩ ምሳና ዝነበሩ ነይሮም ናይ ውልቀ ተቐዳደምቲ ከም በዓል ፊልሞን ኢሳያስ ናቱ ማለት እዩ ብሓንሳብ ተሓጋጊዝና ኢና ዳርጋ ክንውዳእ ተስፋ ነርና ዝኾነ ግን መውደቕቲ ምስ ዘጋጠመ ንኩላትና ክስታይ ኮይኑ ማለት እዩ ተዝነበራ ብምልአን ክዕወተለን ክኢለ ግን ኣብ ላስት ብዘምፆ ወዲ ዓላ ብድሕሪት ዘምፆ ነጥቢ ብሰለስተ ቀዲምኒ ናይ ካልኣይ ኮይነ ተሸሊመ ማለት እዩ ብሓፈሻ ዓበይቲ ደቂ ተባዕትዮ 839 ኪሎ ሜትር ኢኹም ርሕቐት ሸፊንኩም እሞ ከመይ ረኺብካዮ በዳህነቱ እቲ ኪሎ ሜትር ብጣዕሚ ነዊሕ እዩ ነይሩ ብፍላይ ተን ሰለስተ ናይ በረኻ ነበራ ብጣዕሚ ፈተንቲ እየን ነይረን ማራ ከቢድ እዩ ከቢድ ከም ምዃኑ መጠን ከዓ እቲ ግሩፓታት ፋሕፋሕ ኢላ ተኣቱ ነይራ ኣብ ነፍሲ ወከፍተን ናይ በረኻ ተገበረ ውድድር ልዕሊ 10 ተቐዳደምቲ ምስታ ግሩፓ ኣይመፁን እዮም ነይሮም ማለት እዩ ኣብ 5 ኣብ 6 ግሩፓታት እያ ትመቓቐል ነይራ እታ ግሩፓ እዚ ከዓ እቲ ናይቲ ኪሎ ሜትርን እቲ ቦታታት ከዓ ብጣዕሚ ፈታኒ እዩ ነይሩ ብጣዕሚ ፅቡቕ ፀወታ ተሰሪዕልና ማለት እዩ ዞባ ማእከል እዚ ውድድራት እዚ ከም በዓል ዙር ዞባ ማእከል ሻምፒዮን ዞባ ማእከል ዝኣመሰሉ ዓበይቲ ደገፍቲ ዝርከብዎን ዓበይቲ ዝኾነ ውድድራትን ኢኻ ኣብ ምፅማት ዘለኻ ብሕጂ ኣብ ዝካየድ ሻምፒዮን ዞባ ማእከል ማለት እዩ እስከ ከመይ ተሃርፎ ዶ ምስቲ ኣብ ካልእ ሃገራት ኬድካ ተካይዶ
وبزح في اللي قالوا لكيتهم ناي دقب كلهم حيالات يوم حيالات مالته يكون كن بزيادة سوم أفتي بروفيشن سلزلو ولا تبزح كيلومتر 1 كيلومتر سجاب كل تميتين قالن بزح ترات جري بزي عملت زمالتي ناتنا ون وديسن في صبغ ودر مهنات ناتنا قرب في اللي زبلو تي كيلومتر مو حديو تي أماناس كيلومتر كسجاب 220 قالن قبره لمالتي سجاب كل تميتها أو مالتي 250 كون اللي عليه تودر مالتي تزفر عليه خان زي مستي حيلات تقدمت يوم تم نايدق مالتي بزح في الليات له لعلو كل جنتي كيلومتر من واحد مالتي كيلومتر أبزين إحنا نقبر حتصير أفتي نايدق خان نوح ولا أفتي فلا ما يكخت كيد كل أفتي بروفيشن سو نفلا ما يجزي زبدها كان سو تراي نوح كيلومتر قال مستي أبزي ترين خدينا كن أفتي ودرجن أبزي حتصير مالتي زور زبا ماكل كلتشن عسران سلستن كم تقولات استعزمنا يو أب ناي أمبسا بلوس عقب أب توهب نتوب طباوت عدا ماليا كلاي ترتاح سكايها لو معمت زازيم كازلها إذا حلف عمد ما سالساي كون كايها أتيها ودما أبدرجة تقميتك نيركا سكا نتاماليا الموساد زجبر كايو تبغى ستات سزنا بردي و تاماليا عمكو أبصبوق نتبين أبصبوق كمان كلهم مودقة تقاتي من ناي كرم مالتي بودي دخان وساق يقولكم أو لو معموزين كم زقاتي ما درجة فاتنا بشكلتها مبلشة وكمون مودقتي قاتي منا أبلشتها مال نقع خب مسبرت قال دعمكم حساب سلموسا دينيرو أبز ساعة زي خمسة زلنا أزيم بركة الزبالو تقارنتي نابك دماي ديفيجن سجيرهم درون زرزبا ما أكلتش فرانسيستن عم فتسم تابسح مولهم كم يرخب كم زم تقارن تزيم بدحرج زلوا مسايخة كمي ترايكا تي نايزوا ما أكل تقارن درجة دوزحو جانتات 4-5 تقارنتي أسجرينين كافت كلا ديفيجن مالتيو تقارنتها بتعمي تسفاد لهم فتنت تقارنتيهم صبوا ما كتموا أنا توددر بتعمي تسفاد لهم ناتنا تكاتي سوميهم تعمي يحقسها مالتي بصبغ بقعاتهم دلو صبغ من دلوات عامها لهم نحر تي زدل تغير لهم سافت على درجه كوصحو كم دخلوا يريخا مالتي تعمي بدهتهم نيرم كماناس ولا حنتي كساي نورم معرينا خوينم كساي نيرم يشغرنا كمان نيرم تعمي لا عدا 10 تقدم تدخن لو زعما خلسي نتوددر قعوت له كمان تقولتات نيرم مالتي كساب بጫማሊያው እንደሐዙ نيرم تقدمتي مالتي كافتم ناشت تسغرو تعمي فتاني نير تصوتا بديمو بسلام ودا تعمي كمزغون دغبوم تقدمتيهم تعمي تسفالهم تاوع لهم مالتي كم زي عينة ودرات كاب شامبيون كسر على ماله بقطع كسر على تي ودرات مالتي كعبي تخينهم كل تعدلات تاريخي ومسك عبد على درجة خبص يقولوا مالتي ناش تقدمتي تخاتلتنا زور زبا ماكل كلتش سران سلستن أب كبابي سانشاين بزت خايدة نايفت أما مزازم حنصاصيو تودراتتي تزازي مزلهم أبز مت زلوا ورحي بزكايد الشامبيون زبا ماكل دما كقصل مخانو كفدريشن بشكلتا زبا ماكل زبص احنا حبريتاينا صر ازي ودرات ازي معاسن ابين كم زكايد افتي زمص مدباتنا خنحبركمنا كساب شعو سسنا يوم زغصل مدبنا زت سبورتي كون امن لهم زتنا هاغراو فدريشن كعس مربب ابز حلف اوان نزهاب وسلطنا دانነት زتكوريو كون سلام زي خبركم تخاتلتي مدبات لسه سبورت خمي يصنحكم كابزي بمقصلون نؤس مدب زسه سبورت إنا حيزنا لكم قريبنا زلنا هاغراوي فيدريشن كعسو مربب إرترا كم زفلت أب استفلالي أوانات ناي أسلت أنت سلطنا كم بدما ناي داننت سلطنا كهب صنيحيو أبزي ناي لو معنتي أرستنا كنزاربلو مريصنا زلنا دما بزعبا ناي داننت سلطنا زتكوري كون ناي لومي عدومنا أب هاغراوي فيدريشن كعسو مربب إرترا حلافي داننت ممهر بينان يماني كون كسب فصامي ناي زت سبورت مدبنا مسانا حبيركم كتصنحو ادمينا يو حراي ممهر بينا نقو عبد الرحمن مصحا قال عنتناكم صبو
حري مچم كم زفلت هاجرو فدريشن كعصو مربب إيرترا حد خابتي كم علامون شوتون حزو زلو سلطنا مهابي إذا دما أبز حلف أوان كم زفلت ناي أسلطن سلطنا ناي داننا سلطنا كابزي كير حقناون أبوشت إذا حلف سومنون أب أقولت بيت ما أسرتن تحدثون سنبل ناي داننا سلطنا كم دما ناي أسلطن تهيبكم نيركم سك أب هاجرو فدريشن كعصو مربب إيرترا نزي ناي داننا سلطنا كم يزدفعلو كم يخسر حل سنيو بوخل جمر هو هاجراوي فدريشن كعصو مربب إيرترا نسلطنا ناي داننت بعبي يزدفعلو تي ناتو مانديت ويكات ناتو سلطان كان تايم هاجراو فدريشن مالتي تي حلاف دانن دلو ديان هاجراوان ديانو نمعبالي سلازي ازي ناي دان سلطنا زغا حجي زي كون جميرو درو ابزي فدريشن ابزي هاجراو فدريشن خلاي غزي تمريص امصي زلخو 4 عامات حالفو حجون درو حال عامات غيرنا لنا ابتز حلف 4 عامات درغان نفس وقف نزواتات ككلته غزي سلطنا دان توهبي مالتي ككلته غزي سلطنا دان توهبي زقبل كلخو زوبا دوبا غيب حاري سميناو غيب حاري زوا دبوب زوا ماكل زوا عصبه زوا غاشبار كل زواتات كمون سوا بعبي غازم ناي تيفيت بهالو كم زقتو لصنحاون نزن كلته ناي تحادثو بيت ماسرتي ناي صصراتن ناي سنبل دلوا سلطاناتات يمنا لنا مالتينا حجون درو ابزي عمد زمن اكاتاتيلنا ابزوا عنسبا ابزوا دوبوب كمون تحادثو صصراتن سنبلن سلطاناتات ناي دانت يمنا لنا تزوهاب سلطنا امنتاي زتوكوري قلصلنا الله يصبو تي زوهاب سلطنا انتاي تي هاجراو فدريشن كعصو مربب إيرترا كل غزي حقتاتكم اللي يكونن دوب زبل حقتاتنا تغير يمص 4 عامات بغمي يغير نحريلنا حانتي ناي اولمبيك جيم وي كان اي اولمبيك وددرات كاين ندحر كوينو قدميا زلا عامات زخونه حقتات تغير انت لحالي نزي حقتات غيرهم سل دسودلنا لك عوشنا 4 عامات كان احنا تغير حقتات تزنبل حقتات عمالينا هنا سلطانات الزنب مالتينا احنا هاجراو فدريشن كعصو إيرترا سلازي ازي سلطنا زين متى دتكورين ترايلنا حدا دانيا بملو حقتات ناي كعصو مربب نخبلت مالتي اجينا ابنت اذا مصحف زي ناي 2021 سنه 4 تنيت من هذا الحقتات سلازي نزا مصحف زي فولتو عند اركوينم كابيك سابزد دلخ فولتو الله مالتي سلازي ازين تايم تي سلطانتان هو حدا بتيوري كلايكا براكتيكالي مالتي لسه حسابن قبرن زتقال لسه حسابن قبرن زتقال كلتي غون ناتخا اتحازنت بي وي كات سكور شيت لان زوا كومون غون ناتخا زي ناي ايد ملكتات زي هاند سيجنال سينان زوا كل ناي دانت ناي كعصو مربب ناي ايد ملكتيغا توسانتات كاتب نزت على السلطاناتات كا نهبالنا مالتينا ስለዚህ እቲ ስልጣና ዝወስዶ ክሳብ 2024 ዘሎ ዳርጋ ኩለ ዞባታት ወሲደን ኣለዋ ማለት እዩ ሕራይ መምህር ቢንያም ኣብ ዝተፈላለዩ ዞባታት ሰልጠንቲ ናይ ዳንነት ስልጠና ተኻፊሎም ኣለዉ ብመንፅር ተሳታፍነቶም እስከ ከመይ ትግምግሞ ንስኻ ገሊኡ ኣምር ናይ ኩዕሶ መርበብ ዘይፅንሑ ኣብቲ ናይ ስልጠና ዝኣቱ ኣሎ ገሊኡ ኸ ኣምር ፀኒሕዎ ዝሳተፍ ኣሎ እሞ ሕጂ እቲ ደረጃታት ኣብቲ ብቕዓት ናይቶም ተሳተፍቲ ከመይ ትግምግሞ ንስኻ ፅቡቅ ሕጂ ስልጠና ክንብል ከለና ንኣብነት ሓንቲ ዞባ እንተዳ ጠቂስና እቲ ስልጠና ስልጥኑ ናይ ሓንቲ ከተማ ኣይኮነትን ንኣብነት ዞባ ደቡብ ወይ ዞባ ጋሽባርካ እንድሕሪልና 12 ንኡሳን ዞባታት ተዳልየናዎም ካብ ነፍሲ ወከፍ ዞባ ከክልተ ወይ ሰለስተ ተዋፅኦም ስልጡን ዝመፁና ንኩሉ ዘማእከለ ማለት እዩ ዞባ ደቡብ ክንብል ከለና ካብ ጫፍ ክሳብ ጫፍ ዞባ ጋሽባርካ ክንብል ከለና ዓንሰባ ካልእ ዞባታት ክንብል ከለና ካብ ጫፍ ንጫፍ ዘለዉ ኣብዳንነት እዮም ስልጡን ዘለዉ ማለት እዩ ስለዚ ነታ ዞባ ክንመህር ከለና እታ ሓንቲ ከተማ ደይኮናሲ ንብሙሉእ ንኡሳን ዞባታት ናይቲ ዞባ ኢና እቲ ስልጠና ንህበሎም ስለዚ ካብዚኦም ከምፅልና እንተደኣ ኮይኖም ካብቶም ስልጡን ሰባት እንታይ መወከሲ ንጥቀም ንሕና ወይ ክራይቴርያ ንጥቀሞ ሓደ ደረጃ ትምህርቶም ካልኣይ ዕድመ ሳልሳይ ከዓ ተመክሮ ኣብቲ ናይ ኩዕሶ መርበብ ኣብቲ ናይ ቮሊቦል ዘሎ ኣምር ማለት ወይ ተፃዋታይ ዝነበረ ክኾን ኣለዎ ወይ ኣብቲ ብኡ ዝሓለፈ እንተደኣ ኮይኑ ነቲ ትምህርቲ እውን ብቐሊሉ ክቕበሉ ክእል እዩ ማለት እዩ ስለዚ እቲ ስልጠና ዝመፁና መብዛሕቶም እንታይ ፅቡቅ ነገሩ እቶም ናይ ፊዚካል ኤዱኬሽን ወይ ናይ ኣካላዊ ትምህርቲ መምሃራን ንብሎም እዮም ኣብቲ ትምህርቲ ክሳተፉ ዝመፁ እዚ ሕጂ እንታይ ጥቕሚ ኣለዎም ሓደ ኣብቲ ትምህርቲ ክሰርሕሉ ፀንሑ እዮም እንደገና እውን ደረጃ ትምህርቶም ከዓ ፀብለሉ እዩ ካልኣይ ከዓ እንታይ ምዘምፅና ከምዛንብሎም ዘለና ጎን ናይዚ ከዓ እቶም ኣብ ኩዕሶ መርበብ ዝዓበዩ ምስ ኩዕሶ መርበብ ዝዓበዩ ስለዝሰድልና ስለዚ ኣብቲ ስልጠና ንህቦ ፀገም ኣየምፅን እዩ ብዙሕ ሓደ ደረጃ ትምህርቶም ፅቡቅ እዩ ካልኣይ ኣብቲ ዓውዲ ስፖርት ፀንሑ ኣለዉ ስለዚ ንክትምህር እውን ብዙሕ ደፀግም ኣይኮነን ቀልጢፎም ነቲ ትምህርቲ ሙሉእ ብሙሉእ ሕዝቦ እዮም
هجيتاي نيرو تنايكن حجي ምናልባት በትናይ ቀደም ዝነበረ ናይ ቅድሚ 20 ዓመት ናይ ገለ ኮድ ፀንሑ ገለ ዘዋታት ወይ ንእሷን ዘዋታት ልክ ኣነ ስልጠና ዝምስኻርካዮም ግን ማዕረክ እንደይ ድሕሮም ከም ዝፀንሑ ሽዑ ዝርዳኦም ማለት እዩ ስለዚ ኣብቲ ዓውዲ ስልጠና ንህበሉ ብዙሕ ፀገማት ይብሉን ኣብቲ ስፖርት ናይ ኩዕሶ መርበብ ዝፀንሑ ከምኡውን ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዝፀንሑ ስለ ዝኾኑ ንክትምህሮም ብዙሕ ፀገማት ይብሉ ማለት እዩ ስለዚ ነትምህርቲስ ቀልጢፎም ናይ መሓዝ ተኽእሎ ኣለዎም ንባዕሉ እዛ ናይ ትማል ዝሃብና ናይ ተሃድሶ ሰንበል ልክ ነዚ ክራይተሪያ ዝዘማሉ መጀመርያ ደረጃ ትምህርቶም ተሓሪካ እቲ ኣብቲ ቮሊቦል ዘለዎም ኣምር ማለት እዩ ንዑ ብምውካስ እዮም ቀሪቦምና ስለዚ እቲ ምሁሮ ትምህርትካ ከም ዝበልኩካ ጎን ጎን ምሳኻ ስለ ዝኸዱ ማዕረ ማዕሪኻ ምሳኻ ስለ ዝኸዱ እቲ ትምህርቲ እንታይ ሕጂ 4 መዓልቲ ናይ ክላስ ክኾን ከሎ እቲ 3 መዓልትካ ናይ ሜዳ ማለት ናይ ተግባር እዩ ምስ እውን ከም ዝበልና እቲ ናይ ፅሑፍ ፈተና እውን ኣለዎም ናይ ፕራክቲካል ናይ ተግባር ፈተናታት እውን ኣለዎም ስለዚ ነዚ እውን ክዋፅዎ ኣለዎ ሙሉ ብሙሉ ማለት እዩ ነዚ እንተዘይዋፅዮ እሞ እቲ ሃገራዊ ፌደሬሽን ስኩል ይኮነ እንታ ምስክር ወረቐት ወይ ሰርቲፊኬት ዘዳልዋ እቲ ምሕላፍን ምትራፍን እውን ጎን ጎን ክንደሎ ስለ ዝፈልጦ ካብ መጀመርያ ተገዲሶም እዮም ዝሕዝዎ ማለት እዩ ጅታይ እቲ ፅቡቕ ነገሩ ምስ ዘሎ ምዕባለ ዝኾነ እዚኣ መፅሓፍ እዚኣ ብሃርድ ኮፒ ቀሪባላ ብሶፍት ኮፒ ከዓ ሞባይላት ኣለና ማለት እዩ ብቀሊሉ ክነስግረሎም ንኽእል ኢና ሞባይላት ሞባይላት ስለ ተስግረሎም ሰውን ብከምዚ ገይሮም ክሕዝዋ ክእሉ እዮም እንደገና እውን ከም ሞባይላቶም ከንብቡ ክእሉ እዮም ማለት እዩ ነዞም ናይ ተሃድሶ ሰንበል ግን ነፍሲ ወከፍ ካሜራ ሕጂ ሓንቲ መፅሓፍ ከምዚ ገይርና ኣዳሊና ሂብና ማለት ዝኾነ እቲ ዝካየድ ውድድራቶም ከዓ ልክዕ በቲ ዓለም ለኻዊ ዝኾነ ምርኩስ ምግባር ክሰርሕሉ ከም ዘለዎ ተሰማሚዕና እውን ስልጣና እውን ሂብና ኢና ስለዚ ብኡ ክሰርሕሉ እውን በዚ ጋጣሚ ዙ ደጊመ ክዓብር ፈቱ ማለት እዩ ሓደ ዳኛ ዝኸውን ከማልኦ ዘለዎ ረቑሒታት እንታይ እዩ ንስኻው ካብዚ ኣብ ስቱድዮና ሓደ ዳኛ እቶም ዘማልኦም ዕጥቅታት ከም በዓል ፊስካ ኩዕሶ እዛ ባንዴራ መፅሓፍ ሒዝካ ኢኻ መፂኻ ዘለኻ ሓደ ዳኛ ድሕሪ ስልጠና ምውሳዱ ከማልኦ ዘለዎ ረቑሒታት እንታይ እዩ ልክዕ ስልጠና ክንጅምር ከለና ሓደ ዳኛ ክኾን ዝግብኦ እስከመይ ዳ መሰለ ኢልና ሕቶታት ቀርብ ከመይ ክኾን ኣሎ ኢለ ሕቶታት ዘቕርብ ኣሎ ማለት እዩ ኣነ ብነፍሰይ ሕጂ ብዙሕ መልስታት ኢኻ ትረክብ ልክዕ ነቲ ዝምልስዎ መልስታትካ ከተግብርዎ ጥራይ ዘለዎም ንኣብነት ሓደ ዳኛ ቀዳምነት ዲሲፕሊን እንተዳይና ዲሲፕሊን ብዙሕ ነገራት ይጅፍነልና ንሰዓት ይኹን ዕጥቂ ከመላላ ነዚኦም ኩሉ ነገራት ማለት እዩ እዛ ዲሲፕሊን ንብላ ከምኡውን ሓደ ዳኛ ወሳኒ ክኸውን ኣሎ ሓደ ዳኛ ተጠራጠራይ ወይ ካልእ ማለት ውሳነታት ናይ ቮሊቦል ናይ ገለ ማይክሮ ቋሕሰም እያ በቃ ናይ ገለ ማይክሮ ሰከንድታት ውሳኔ እዩ ሓሲብካ ክሳይ ትግበር ኣይኮነን ኣብ ግዜ ናብ ሰዓቱ ኔኻ ክትወስኖ ዘለካ ስለዚ እዚ ዳኛ እዚ ኸ በሊሑ ወይ ካብ ጎሊሑ ክወፅእ እንድሕር ኮይኑ ነዚ ክንብሎ ፀንሓና ዲሲፕሊን ኢለ ዳርጋ ንኩሉ ጠቕሊለ ኣለኹ ዲሲፕሊን ክንብል ከለኹ ደግማ ኣለኹ ንሰዓት ምኽባር ይኹን ንዕጥቆም ይኹን ንኩሉ ግዜ ፀወታታት ምስ ተወድእ እውን ጌጋታትካ እንታይ ትገብር ኢኻ ትፅቡቕ ፅቡቕ እዩ ነቲ ጌጋታት ዝነበረ ግን ኩሉ ግዜ ከም ኮሚሽነር ኮይና እንታይ ኢና ንገብሮ ንግምግሞ ኢና ኣብ ከምዚያን ከምዚያን እዚኣ ጌጋ ነይራ ኣብ ከምዚያን እዚያን ጌጋታት ነይረን እዚአን ፅባሕ ከይድገማ ወይ ብድሕሪ ዘሎ ፀወታታት ከይድገማ ተዳኛ ከዓ እንታይ ክኾን ደሎ ሕጂ ብዚ እቲ ጌጉ ተቐቢሉ ነቲ ጌጉ ኣሪሙ ካኣቱ ከም ዘለዎ ኢና ኩሉ ግዜ ዝንላብዎም ስለዚ በዚ ካኣቶም ድያኑናሲ ብዘይ ምግናን ካብ ግዜ ናብ ግዜ ካብ ግዜ ናብ ግዜ እንዳማዕበሉን ፅቡቅ እንዳኸዱን እዮም ክኸዱ ደሎ ሓደ ዳኛ መቸም ምስ ተፃወትን ኣሰልጠንትን ርክብ ኣለዎ እቲ ርክቦም ኣብ ግዜ ፀወታ ከመይ ክኸውን ከዘለዎ ፅቡቅ ኣብታ መፅሓፍና ንድሕሪልና ቻፕተር 2 ኣላ እዛ ርእሲ እዚኣ ተሓተን ዘለኻ እንታይ ዝብል ኩሉ ግዜ ስልጣን ናይ ሓለቓ ጋንታ ስልጣን ናይ ኣሰልጣኒ ስልጣን ናይ ተሓጋጋዚ ሰልጣኒ በብናቱ መሃርዎ ዝተኸፋፈለ እዩ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ ኣብ ኩዕሶ መርበብ ዘጋጭ ነይሩ ኢና ንብለና ሕጂ ዳርጋ ከም ዝብሎ ዘለኹ 900 የለን ክብል ክእል እየ ስለምንታይ እንተዳኢልና ነዛ መፅሓፍ እዚኣ እቶም ኩሎም ድያኑ ተማሂሮም ኣለዉ ከምኡ ጎን ጎን እውን ኣሰልጠን ተማሂሮም ኣለዉ ኣሰልጠን ተማሂሮም እውን ነቶም ተፃወቶም ሂሮም ኣለዉ ሕጂ ሓንቲ ክዕለካ ኩሉ ግዜ ክንምህር ከለና እንታይ ብናቶም ተፃወት ዝነበሩን እዮም ዝመሃሩ እዚ ኩሉ ሕግታት እዚ ንፈልጦ ነርና ተንኸውን እዚ ኩሉ ዓመታት ምስ ዳኛ ተጨቃጨቕናዮ ወይ ምስ ዳኛ ሓደን ክልተን ተባሃልናዮ ኣይምበልና ነርና እቲ ሕግታት ደይምፍላጥ እዚ ኩሉ ዘዛርበና ነይሩ እዮም ዝብሉኻ እዞም ሕጂ ድያኑ ኮይኖም ዘለዉ ተፃወቲ ነይሮም ድያኑ ኮይኖም ዘለዉ ማለት እዩ ሕጂ እንታይ ኩሉ ግዜ ሕጊ ደይምፍላጥ ኣብ ጭቕጭቕ እትወካ እንታይ ሕጂ ናባክ መልሰካ ሓደ ኣሰልጣኒ እንታይ ይስርሑ እንታይ ስልጣን ኣብ ኩዕሶ መርበብ እንድሕሪልና ሓፃርያ እታ ስልጣን ናቱ ሓንቲ እታ ኣሰላልፋ ናቶም ምልእ ይህበካ ካልአይቲ እታ ናይ ምክሪ ግዜ ንብላን ወይ ናይ ቅያርን
እዚአን ጥራይ ሓትት ካልእ ምዝኾነ ዳኛ ርክብ ዝበሃል ይብሉን ሓንቲ ቃል ትኹኑን ክዛረብ ፍቁድ ኣይኮነን ቅድሚ ሕጂ ከም ድሌቶም ዝዛረቡ ነይሮም ብዙሕ ምሳሓብ ብዙሕ ምግርጫ ብዙሕ ካልእ መፅእ ነይሩ ኣሰልጣኒ ይኮነን ዋላ እታ ሓጋጋዚ ሰልጣኒ ዋላ እቶም ኮፍ ኢሎም ዘለውን ዋላ እቶም ኣብ ሜዳ ኣትዮም ዘለውን ብጀካ እቲ ሓለቓ ጋንታ ምስ ድያኑ ዝኾነ ርክብ ዝበሃል ይብሉ ብጀካ ሓለቓ ጋንታ እሱ እውን እንታይ እታ ስልጣናቱ ምናልባት ገለገለል ኣብቲ ሕጊ ንኣቱ ለና ዳ እምበር እንታይ ዝብል ሓለቓ ጋንታ ኩዕሶ ነፊሳትና ኣላ ኔት ሓፂርና ኣሎ ትሒትና ኣሎ ሜዳ ከፃወተና ይከኣለን ኢሉ ክሓትት ይኽእል እዩ ከምኡውን እንታይ ክብል ይኽእል ዳኛ ሕጊ ተጋጊ ምዝውስን ሕጊ ተጋጊ ካለካ ኢሉ ከብርሃሉ ይኽእል እዩ እንተዘይኮነ እዛ ኩዕሶ ውሽጢያ ዓሊባ ደገያ መርበብ ሒዙ ወይ ኔት ሒዙ ኣይሓዘን ገለ እንዳበለ ክዛረብ ቀፃሊ ከምዘይፍቀዶ እዚ ሕጂ ኩሎም ፈሊጦም ኣለዉ ማለት እዩ ኣሰልጣን ካዛ ዝበልኩ እዚአን ጥራይ ንስርዑ ኣሰላልፋ ናይ ተፃወት ይህብ ይፍርም ኣባ ኣብ ግዜ ፀወታኻ እታ ናይ ቅያርን እታ ሳብሽን ኢልና ንፅዋዕ ማለት እዩ እታ ናይ ምክሪ ግዜ ታይም ኣውትን ኢልና ንፅዋዕን ማለት እዩ እዚአን ጥራይ ክሓት ዝፍቀዶ ጀሚራ ክሳብ ትውዳእታ ፀወታ ካለ ግን ዝኾነ ቃል ደጊመ ይዛረባ ዘለኹ ሓንቲ ቃል ትኹኑን ክዛረብ ይፍቀዶን እዩ ንዝዛረብ እንድሕር ኢልና ዳኛ ናቱ ውሳነ እዩ ዝውስን መጀመርያ ትዕግስቲ ትግበር ብሎ ካልኣይ ግዜ እንድሕር ከምኡ ገይሩ የጠንቅቆ በታ ብጫ ካርድ ገይሩ ማለት እዩ ሳልሳይ ግዜ እንድሕር ከምኡ ገይሩ ብቀይሕ ካርዲ ዝቆፅዖ ከም እንዳለ በቲ መምርሒ ናይ መቕፃዕቲ ብኡ እንዳኸደ እቲ ዳኛ ነቲ ኣሰልጣኒ ዝኾነ ዘረባ ከም ዘይዛረብ ገብሮ ማለት እዩ ቀዳማይ ዳኛ ይሰምዑን ካልኣይ ዳኛ ክሰምዑ ክእል ካልኣይ ዳኛ ይሰምዑን ኣለዉ መዝገብ ኣሎ መስመር ድያን ኣለዉ ዝኾነ ቃል እንድሕር ተዛሪቡ ሓበሬታ ህቡ እሞ እቲ ኣሰልጣንኻ ስጉምቲ ይውሰደሉ ሕጂ ዝካየድ ዘሎ ውድድራት ኩሉ ናይ ብሃገር ደረጃ ይኹን ናይ ዞባ ማእከል ይኹን ናይ ካልኦት ዞባታት ይኹን ሚኒስትሪ ምክልኻል ንባዕሎም ይካየድ ኣለዉ ዝኾነ ዕግርግር ዝበሃል የለና ብቮሊቦል ቅድሚ ሕጂ እንታይ ነይሩ ዋላቶም ሓለፍትኻ ዝበሃሉ ወይቶም ጠርነፍትኻ ዝበሃሉ ነቲ ሕጊ እውን ኣምር ስለ ዘይነበሮም ብዙሕ ነገራት ዕንቅፋት ፈጥረና ነይሩ ሕጂ ግን ዋላቶም ዝለዓሉ ኣካላት ሓለፍቲ ዝበሃሉ ነቲ ሕጊ ፈሊጦም ዳስዋይ እቲ ኩዕሶ መርበብ ንብሎ ዘለናስ ሰላማዊ መንገዲ ገይሩ ዝኸይድ ዘሎ እንታይ እንድሕር ኢልና እቲ ሕግታት ሚእቲ ካብ ሚእቲ እናተምሃሩውን እናፅንዑን ክኸድ ስለ ዘለዎ ማለት እዩ ቢንያም እዚ ብጫን ቀይሕን ካርታ ማልያ ካለካ ዲኻ ሳርሲኻ ይመጽ ኣይተማላ ኾነልኩ ኣስያ ነይረ ምናልባት ከይስምቡል ብዚኣኻ ከምዚኣ እንድሕር ኢልና ሲ ንዓይካ ከይትሰጎኒ ሃራይ ቢንያም ምስከ ብዙሕ ዳ ኣየጋጥምኒ እምበር ሓደ ተፃዋታይ ወይ ሓደ ኣሰልጣኒ ክኸስስ ምስ ደሊ ናብ ዳኛ እቲ ክገብሮ ዘለዎ እንታይ እዩ ቅድሚ ሕጂ ከምኡ ኣጋጢምኩም ፈልጥ እዩ ወይ የጋጥም እዩ ኣፀቢቑ የጋጥም እዩ ክኸስስ ይኽእል እዩ ብመን እዩ ዝኽሰስ እንድሕር ኢልና ብሓለቓ ጋንታ ጌርካ ክትኽስስ ሓለቓ ጋንታ ንቐዳማይ ዳኛ ሓበሬታ ህቦ ቀዳማይ ዳኛ ከዓ እታ ዘላ ሓበሬታኻ ይህብ ብድሕሪ ኣብታ መትሓዚት ነጥቢ ወይ ከዓ ስኮርሺት ንብላ ኣባታ ዝደልያ ክሲ ክኸስስ ይኽእል እዩ ማለት እዩ ንዳኛ ክኸስስ ይኽእል ንኣንፃር ጋንቱ እውን ክኸስስ ይኽእል እዩ መሰል ኣለዎ ሙሉእ መሰል ኣለዎ ስለዚ ማእስ ክኸስስ እንድሕር ኢልና ኣብታ ግዜ ፀወታ እናተኻይደት ካላ እታ ኩዕሶ ምስ ሞተት ከምዚያን ኣላትና ንኣብነት እንታይ ኢለ ነይራ ዓንቲ ወይ ዳኛ ሕጊ ተጋጊ ሕጊ ተጋጊ ክንብል ከለና ኣብነት ዋላ ክበካ ምናልባት ንኹሉ መምሪ ክኾን ሓደ ናይ ድሕሪት ተፃዋታይስ ልዕሊ መርበብ ደላ ኩዕሶ ኣብ ውሽጢ ናይታ 3 ሜትሮ ኣትዩ ልዕሊ መርበብ ደላ ማለት እዩ ሓሪምዋ ቀዳማይ ዳኛ ይርኣየን ካልኣይ ዳኛ ይርኣየን እታ ውሳነ ኣይወሰኑሉን ሕጊ ድጋገ ዘሎ እዚ ዳኛ እዚ ከብርሃሉ እዩ ከዓ እቲ ሓለቓ ጋንታ ንብሎ ዘለና ነዚኣ እውን ኣይሰምዑን ነዚኣ ብዘይሰምዖ እዚ ሓለቓ ጋንታ እዚ ክኸሱ ይኽእል እዩ ማለት እዩ ዳኛ ክኸስስ ይኽእል እዩ ማለት እዩ ውድድር ከይትወደት እታ ውድድር ከይትወደት እቲ ዝመፅእ ለውጢ የለን ኣብቲ ነጥቢ ይኹን ኣብታ ክሳይ ኦልሬዲ ወሲኑ ኣይደለም ግን እቲ ዳኛኻ ዝምልከቶ ኣካል ኮሚሽነር ድዩ ማለት ናይ ኮሚሽነር ናይ ድያኑ ኣለዉ ብኡ እንታይ መቕፃዕቲ ይውሰነሉ ይፅበ ማለት ፀወታ ምስ ተወድአ ከም ዝበልና ነዚና ከዓ እቲ ፀወታ ምስ ተወድአ መረንታታት ወይ ከዓ ገምጋም ዝግበረሉ ማለት እዩ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ከመይ እዩ ዝረአ ኣብ ዝሓለፈ ኣብ ዞባ ደቡብ ኣብ ዝሃብካሉ ስልጠና ክልተ ደቂ ኣንስትዮ ዝርከቦም 25 ሰልጠንቲ ከም ዝተሳተፈ ኣብ ማዕከና ዜና ተኸታቲልና ነርና ኢና እሞ ዋሕደ ደቂ ኣንስትዮ ይረአዩ ኣብ ዳንነት እንታይ እቲ ምክንያት ብመንፅር ተሳታፍነተን ከመይ ትገልፆ ንስኻ ብትኽክል ኣብ ኩለን ዞባያን እዚ ክራይቴርያ እዚ ንህቦም ኢና ማለት እዩ ደቂ ኣንስትዮ ብብዙሕ ክትሳትፉ ኣለኩም እተን ተፃዋት ዝነበራ ወይ ከም ዝብለን ዘለና ዘናይ ኣካላዊ ትምህርቲ ዝኾና ተምሃሮ ማለት ተምሃሮ ዝነበራ ወይ ተፃዋት ዝነበራ ኣብቲ ዳንነት ክሳተፍ ኣለዋ ኢሉ ሓበሬታ ንህብ ኢና ማለት ኢና ሕጂ እቲ ፅቡቕ ነገሩ ኣብ ሚኒስትሪ ምክልኻል እንድሕር ምሂርካ ሃገር ሙሉእ ምሂርካ ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ንኩሉ ስፖርተኛታት ሓቂፉ ዘሎ ሚኒስትሪ ምክልኻል እዩ ኣብ ሚኒስትሪ ምክልኻል ሕጂ ናይ ኩሉ ዓይነት ስልጠና ሂብና ኢና ናይ ኩዕሶ መርበብን ኩዕሶ መርበብ ገማግም ባሕርን
نكلتي سلطنة هنا قون نايز حجي ببزح دك نستيو ببزحي أب كلتي مالي تغلا لاس عسران قالن دخنا دك نستيو أب منسر مكلخال سلطنة وسيلنا لو أنا كلتي دنا أب كالو زواتات كم زبط بلوت أنا حقا خلت سلسة الرعين أب زي أجن بفولي كتقصى دلي أب كربا جزي أب زاور حشوم أنت مجمرة أب زوا عن سبا سلطنة دنا تيبان يلا تزحوك سكان نقر شوعات دك نستيو يلا كابتن سلاسان حموشن شوعات دك نستيو حم قصري بهالزي عزيز كابتن كل زواتاز إذا حاش قصري إذا غاب خمين دحريلنا غا نبعلهم نسالاسا زخنا كابتن قدايم ويبولسات تسعتهم جلز النبرة التحقتات مهيرو من صنيعهم حقتات ناكو عشان ربب بوشت عاقمهم مهيرو من صنيعهم كابزين شعوت شوعات بولسات بلون كا أبت بهاجر درجة زتوها بالسلطنة يتيمن بولسات كوينن كا وتين بولسات كا كوينن وتين في الله كلتنا يزوا عن سبب بولسات كوينن وتين كومنا يزوادو أبزا قربا جزيزة ناي ورجعت مجمريا كل تدك نسي تسات فنين عند كمان عد قلعة كم زواد كم حرد متسات قديم تساتي تيا قلعة حزام متسين السلطنة وسيلاتهم مسلم بلزاتهم ودياتهم تاخلي تاخا كم الزوبا تصورنا الساخة رابع الدرجة لحزتها كل جزء بتدرجة مسرعهم صراحة مش السلطنة ترى اليوم لك كم زي كاب قدامك ساعة صراحة مش اللي كات سرعة من خمرتي رابع يتقين الوزات يا ونزات لك هذا له هناي مزوبات تصورنا دمتسات سلازي أبتت مرتساتون بولسات كوينن وتا قولوا كم زقبلت أنا حقا واحد له نغطس على جن كلن زوايان فدرشنات مالتي وي مشارف زبالة أبدك نستيو إذا تذكر السلطنات لك خمسنا يزوع عن سبع أبنة وسيلهم سلطنات يوم تصنعهم توسخ صخاخة أبتزوها بهجر درجة سلطنات بولسات ويكافليات كوينن خواتهم كحجزن خلي مالتي نفسه كمنستر مرتني عامة ملو وددر على بمنصب زواتات ترينا هو بمنصب زواتات يزدر دل حجي أبتا منستر مرت كايدا لو ددر سيرتيفيكيت نتاع الوسيل ويكم مسكر ورقه تاع الوسيل زغل كل يلن كداني خيلي توكسونات ترى يزدلي نبعلو نايوشتا ودراتنا كايدين وشتا ودراتن بفدرشنات كايدين ناينو زوبا نايزوبا ندابلا انت لا قالو صرح له خيلي انت رايلو صرح خيلي مالتي كم زغل له صنحنا كن قال سبات تاع الحجي سلطنه انت رايلك اب عسى اجر مز اب عسى كيعت مز اب كال مز موداتوها كاب كل يترف مالتي هذا سبك معول تلاقينه بحنت نقرك معول الخيل بحنت موياك معول الخيل سلازي زي نفسه كف سلطنة هو لون كم زبلود اللخون دقيمنا نلعبوه مالتي كان محجي إذا ما دقوا سنيرم حجة غن تلاقينا شرح له كلنا زواتات صرح لي الله كلنا ولا أخت أرسل كم من الوقت حتى ندخل تخون نابنت منستر مكلخ عن تلاقينا ناسي وددرك هاي لبس عزي ناي مصر مكلخ عنك عسمر من داني نير داري الكاس نحنا راي بهن نمر على عنينا داني نيرنا مالتنا حجيجن مهرنا لهم نفسهم كيلهم بلوز اديانو فريم زخونه قبل زخونه دانيا زبحال كلهم نفسهم كيلهم زي ودرات زحيل ودرات ناي مصر مكلخ علي يكايد ولو بمن عقم انت بزم حجي تمهارو مستوم ناي قدم تموكرو زلهم ديانو مالتهم الله ناشونال ريفيرنس تمهارو لو كون هاجرا فدرشن تمهارون نوع عم تزغولو ازم زبوزحقا زي ابناي كلتش انا 10 ساعتنا بزناي كوفيد كميد نبرم دحرين تمهاريه مالتهم سلاد صرح له ابزين ساعتهم تواهيبهم بوتا عدل تواهيبهم وددراس لازنبره قولي حم ترايا زي ابكرنز كادلو وددراتون نفسهم كيلو بعلم دانيولو مالتهم معر زي تبو زلخا ناي قداماي درجه سلطنه وددر ناي كعسو مربب سلطنه يزي ناي جماجم بحرون ناي دان تبي خمو قدم حجي اب زواسي من وقيح بحري استوها بسلطنه نيو بدحري خمي قصيلو زواتاتك ناي جماجم بحري بخمي نساتفو قد اندي اباص اخيركا سلطنه دوهب نامنت غاش باركا وي زوادو ابين كساتفو زخلو سلطنه سي كمين تربحت دخونو كم زبنا تصقاتات علينا تصقاقا اب عسبن اباصعن وي اب سما زوا سمينا بحرن زوادو بقى بحرن طري يكونن كل زواتات كتكمالو مسلالون وعلى المنستر مكلغال ودراتو كايد سلطنات وهايبي سلطنات وهايبو بالكلنا اب سمينا قيب حاره وهايبالا اب نبعلا سوا جماجم بحري بلان ግን ሜዳ ናይ ገማግም ባሕር ሰሪሓ ስልጠና ዳነት ብዳኛ ፍሊሞን ተወልደ ተዋሂባይ ካልኦት ዞባ ጋሽ ባርካን ባዕሉ ናይ ገማግም ባሕር ሜዳ ኣለዎን ዞባ አንሰባውን ሕጂ ኣብዛ ስልጠና እንዳሃብኩላ ዝሃብኩላ ውድድር ናይ ገማግም ባሕሪ ኣብ ከተማ ከረና ካይዶም እዮም ስለዚ የካይደን ውድድራት ኣሎ ግድን ገማግም ባሕሪ እሞ ኣብ ገምገም ባሕሪ ዝፅወት ኣይኮነን ኣብ ዝኾነ ሜዳ ሰሪሕካ ናይ ገማግም ባሕሪ ትፃወተሉ እቲ ስልጠናታት ልክዕ ከምዚ ናይ ኩዕሶ መርበብ
ኣይኮነን ተዋሂቡ ዘሎ ዘይ ቀላዓለም ሓንቲ ሰሜናዊ ቀይ ባሕሪ ተዋሂባላ ሓንቲ ኸ ደቡባ ሳዋ ሳልሰይተን ከዓ ሚኒስትር ምክልኻል ማለት እዩ እተን ካልኦት ዞባውያን ግን ነቲ ናይ ገማግም ባሕሪ ስልጠና ንኣብነት ከም ዞባ ደቡብ ናይ ዞባ ማእከል ጋሽ ባርካ ናይ ገማግም ኩዕሶ መርበብ ናይ ዳንነት ስልጠና ኣይተዋሃቡን ኣለዉ ማለት እዩ እምበር ማዕረ ናይ ኩዕሶ መርበብ እዚኣ እውን እታ ናይ ገማግምታ ኦፊሻል ቢች ቮሊቦል ሩልስ ተባሂላ 2021-24 ቢች ቮሊቦል ናይ ገማግም ባሕሪ ነናተን መፅሓፍ እቲ ሕግታተን ከዓ በበይኒ ማለት እዩ ናይ ኩዕሶ መርበብ ካሊእ ሕጊ ዘሎ ናይ ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ከዓ ካሊእ ሕጊ ዘሎ ማለት እዩ ስለዚ ዝበዝሓ ዞባውያን ኣይወሰዳን ኣለዋ እተን ገለ ክፋላትን ወሲዳን ኣለዋ በዚ ኣጋጣሚ እውን መደብ ተተሓሒዙ ኣሎ ስልጠናታት ናይ ገማግም ባሕሪ ውድድር እውን ከነካይ ስለ ዝኾነ ሕጂ ስልጠናታት እውን ጎኒ ጎኒ ክወሃብ እዮም ማለት እዩ ሕራይ ቢንያም ከምዚ ናይ ቀዳማይ ደረጃ እትህቦ ዘለካ ስልጠና ብርክት ዝበሉ ሰልጠንቲ ተሳቲፎም ኣለዉ ኣብቲ ናይ ናሽናል ሪፈር ዝበሃል ሃገራዊ ዳኛ ዝበሃል ግን ብቁፅሪ ውሕዳት እዮም ዘለውና ኣብ 2004 2008 2014 ምስ ተዋሃበ እዩ ቀፃልነቱ ከመይ ዝረአ እዚ ክሳብ ሕጂ ናይ ናሽናል ሪፈር ዝበፅሑ ብቁፅርስ ውሕዳት እዮም ዘለዉ እንታይ እቲ ምክንያት ኦኬ ፅቡቅ ንባዕለ ኣነ ኣብ 2004 ምስ ወሰድኩ መጀመርያ ግዜ ሻዕ ተዋሂባ እታ ሕጂ ፍልይ ደብላ እንታይ እዚ ክንብሎ ፀናሕና እቲ ንሕና ንህቦ ስልጠና ሃገራዊ ናህና ሎካሊ ማለት እዩ እቲ ናይ ናሽናል ሪፈር ዝበሃል ግን ብናይ ደገ ወፃእተኛ መፅኡ ዝህበካ ስልጠና እዩ ማለት እዩ እቲ ናሽናል ሪፈር ዝበሃል እዚ ኣብ 2004 ኣነ ዝተሳተፍኳ ተወስደት እያ ብድሕሪያ 2008 ተኻይዳ ብድሕሪያ 2014 ካብ ነፍሲ ወከፍ ዞባታትን መሻርክትን ተሳተፉ እዮም ማለት እዩ እቲ ቁፅሪ ውሕድ ኣይኮነን ስልጠና ዝወሰዱ ከምቲ ዓንተ ዝበልና ምንታይ ኣለዉ እዮም እቲ ስልጠና ወሲዶሞ ሒዞሞ ዝደቀሱ በዝሑ ስልጠና ወሲዶም ኣብ ንትፈዲ የለዎ ስልጠና ወሲዶም ሲ ኣብ ንትፈዲ የለዎ ኣብ ገለገለ ዞባታት ኣለዉ ንኣብነት እንታይ ክብለካ ከምፃልካ ደሊ ሕጂ ሃገራዊ ውድድር ኣካይድና ነርና ዝሓለፈ ዓመት ማለት እዩ እዛ 2022-23 ከምዚ ሕጂ ዓመት ጌራ ኣላ ሃገራውያን ድያኑ ማለት ሃገራውያን ክንብል ከለና እሶም ናሽናል ሪፈር ዝበሃሉ ማለት እዮም ስደዱልና ነፍሲ ወከፍ ዞባ ሓደ ዳኛ ዕድል ተዋሂቦል ማለት እዩ ክሰዱልና ይከኣሉ ተማሂሮም እዮም ስለምንታይ ክሰዱልና ይከኣሉ እንድሕር ኢልና ኣብ ንትፈት የለዉ ኣብ ንትፈት የለ ዳኛ እንድሕር ኣምፂኻ ኢኻ ክሰርሓልካ ይክእልኒ ማለት እዩ ኣብ ንትፈት ዘሎ ሃገራዊ ዳኛ ዝኾነ ስደዱልና ተባሂሎም ካብ ዞባ ጋሽ ባርካ ሓደ ልክዕ ቦታ ተዋሃቦ ኮታ መፂና ካብ ዞባ ዓንሰባ ከዓ ሓደ መፂና ቦታ ተዋሃቦ ኮታ ማለት እዩ ካልእ ዞባታት ግን ዞባ ማእከል ኣሎ ሚኒስትር ምክልኻል ኣሎ ማለት እዩ እተን ዝተረፋ ዞባታት ግን ኣብ ንትፈት ዘለዉ ናሽናል ሪፈር የብለን ኢሎም ሕጂ ስልጠና ተወሲዱ 4 ዓመት እዩ ዝብል 4 ዓመት ናበለ ይድኸይድ ከም ዝበልካ ስልጠና ወሲዶሞ ግን ነቲ ስራሕ ኣብ ንጥፈት ስለ ዘየለው ክመፁና ይከኣሉን ማለት እዩ ስለዚ ደጊመ እንታይ ንብሎ ኣለኹ ስልጠና ወሲድካ ክሰርሓሉ እዩ ዘለካ ማለት እዩ ጎኒ ጎኒ ናይዚ ሕጂ ኣብ 2018 14 ኢና ወሲድና 18 ነይራትኒ 18 19 ካብ ደገ ወቅት ወሃብ ዝብጋ ናይ ናሽናል ሪፈር ማለት እዩ ካብ ደገ መፂ ክበና ኩሉ ተወዲኡ ነርቲ መስርሕ ኣጋጣሚ ግን ብምክንያት ናይ ኮቪድ ማለት ናይ ኮሮና ተሰጋጊራ ዝነበረ ሕጂ ግን ኣብዛ 2024 ግድን ኣብቲ ናህና ፕሮፖዛል ቀሪባ ስለ ዘላ ክትወሃብ እያ ስልጠና ማለት እዩ ናይ ናሽናል ሪፈር ትወሃብ ስለዚ ኣሎ ደው ኢሉ ይኮነን ኣብ 4 ዓመት ስለ ዝካየድ እዩ ማለት እዩ ስልጠና ምሳውን እንታ ናይ ቢች ቮሊቦል ናሽናል ሪፈር እውን መጀመርያ ግዜ ተወሲዳ ነይራ እዚኣ እውን ካብ ኩሉ መሻርክትን ዞባውያን ፌደሬሽናትን 30 ገለን ተሳተፍና ናይ ቢች ቮሊቦል ናይ ናሽናል ሪፈር እውን መጀመርያ ግዜ ኣብ ሃገርና ተዋሂቡ ማለት እዩ ፅቡቅ ሕራይ ቢንያም ምቸም ኣብ ኩዕሶ እግሪ እንተዳሪእኻ ፌደራል ዳኛ ዝበሃል ኣሎ ኢንተርናሽናል ዳኛ ከዓ ዝበሃል ኣሎ ኣብ ኩዕሶ ስክዔት እውን ከምኡ ኣብ ኩዕሶ መርበብ ግን ኢንተርናሽናል ዳኛ ዝበሃል የለን እንታይ እቲ ምክንያት ስለምንታይ እዚ ናይ ኢንተርናሽናል ዳኛ ስልጠና ክንረኽቦ ዘይከኣልና እዚ ምክንያት ተሎ ክትነግረኒ ሕራይ ፅቡቅ ትሕቶ እኒኣ ከም ዝንብሎ ዘለና መጀመርያ እዛ ናይ ሃገርካ ትመሃር ብድሕሪ እታ ናይ ናሽናል ሪፈር ክንብላ ፀናሕና ትመሃር ብድሕሪኡ እታ ናይ ኢንተርናሽናል ሪፈር ዝበሃል ተዋሃብ ማለት ተወስዳ እዚ ሕጂ ጎኒ ጎኒ እንታይ እዩ ምስተን ኤፍኣይቪ ዝበሃላ ወይ ሲኤቪ ዝበሃላ እተን ናይ ዓለም ለኻዊ ማለት እናዛረብና ወይ እታ ናይ ኣፍሪካ ንብላ ዘለና ምስተን ርክባት ክህልወካ ኣለዎ እቲ ርክባት እንተዳሃልዩ ትዕድላት እውን ክህልዩ ማለት እዩ ብኡ መጠን ሃገራውያን ጋንታታት እንተዳሃልዮም ብኡ መጠንካ ትዕድላት ትረክብ ኢኻ ማለት እዩ ናይ ኢንተርናሽናል ሪፈር ዝበሃል ሕጂ ዘየለ ዘይኮነስ ኣሎ ስለ ዘሎ ኣብዛ ሓለፈት 4 ዓመት ዝገበርናዮ ዋላ ሕጂ ትርክብና ፅቡቅ እዩ ዘሎ ምዘንብለን ዘለኹ ናይ ኤፍኣይቪዲ ሲኤቪዲ ትርክብና ፅቡቅ እዩ ዘሎ ምክንያቱ እቲ ሃገራዊ ፌደሬሽን ዝከኣሉ ዝሰርሕ ኣሎ
ጽቡቅ ርክባት ካምስ ዓለማው ጋ አሎ ምስ ዓለማት አለው ማለት ነው ሕጂ ጽቡቅ ነገሩ አጋጣሚ ምዛ ቃል መሕተት ኮይናትና ላ ተና ኢንተርናሽናል ሪፈር ትባሃል ረኺብና ኣለና ትዕድል ከም ዝበልኩት ብምንታይ ተረኺቡ እንድሕሪና በቲ ርክባት ማለት እዩ ስለዚ ናይ ክልተ ድያኑ ሕፅያት ኣቕርቡ ኢሎምና ኣለዉ ሕፅያት ኣቕሪብና ኣለና ኣብዛ ወርሒ 11 መወዳእታ ኣብ ሞሮኮ ከይዶም ክልተ ድያኑ ናሃና ናይ ኤርትራ ማለት እዮም ናይ ኢንተርናሽናል ሪፈርን መጀመርያ ግዜ ክወስድ እዮም ጽቡቅ ዕድል እዩ ዘሎ ማለት እዩ ጽቡቅ ኣጋጣሚ እጂ ብዘይ ቃል ዓለም ይብለካ ዘለኹ ነዞም ናሽናል ሪፈሪ ናይ ሃገርና እቶም ባኣና ዝወሰዱ ስልጠና ማለት እዮም ብሉፅ ድያን እዮም ዘለውና ግን ኩሉ ግዜ እንታይ ትዛረብ እንድሕሪልና ወረቐት ይትዛረብ እታ ኢንተርናሽናል ሪፈር ደይ ምርካቦም ተዘይኮነ ብብቕዓቶም ኣይኮነን እንድሕሪት ኣቢልዎ ማለት እዩ ሕጂ ተንተሳተፈ ሃገራት ከም በዓል ኢጅፕት ሳውት ሱዳን ነይሮም ሩዋንዳ ነይሮም ኤርትራ ካልኦት ሃገራት ነይረን እየን እቶም ድያኑ ከዓ ልክዕ ካብ ግብፂ ካብ ሱዳን ገለ ዝመፁ ነይሮም እቶም ሕጂ ከጋንን ኢለ ዘይኮንኩ እቶም ድያኑ ናትና ነፍዑ ካብቶም ድያኑ ኢንተርናሽናል ኮይኖም መፅኦም ነቲ ውድድራት ዝመርሕዎ ብኸመይ እንድሕር ኢልካ ዳኛ ስለ ዝኾንኩ ገምጋም ናተይ ኣለኒ ማለት እዩ ሽዑ ኣነ ልክዕ ከም ኮሚሽነር ናይ ሃገርና ኮይነ ሰሪሐ እቲ ብሉፅነት ናትና ድያኑን እቲ ተገዳስነት ናትና ድያኑን እቲ ኣንቢቦም ዝርድዎ ናትና ድያኑን እቶም ካልኦት እዝን ክብለካ ይክእል እቶም ናቶም ድያኑ ዝነበሩ ብቕዓቶምን ኣዝዩ ዝፈላለየ ማለት እዩ ሕጂ እቲ ኢንተርናሽናል ደይ ምዃኑ ኣብ ምንታይ ንክሰርሑ ዕድል ሂቦሞም መስመር ድያኑ ኣርኤሞም ከዓ እቲ መስመር ድያኑ ኮይኖም ዝበርትዕ ኩዕሶ መርበብ ዳድነሲ መስመር ዳኛ እዩ ዛስዋይ ከዓ ቅድሚ ናይ ኩዕሶ እግሪ ቫር ተባሂሉ ዝፅዋዕ ዘሎ ኣብ ቮሊቦል ግን ናይ ቪድዮ ቻሌንጅ ሲስተም VCS ዝበሃል ተኣታትዩ ነይሩ ዝቕፅል ዘሎ ስራሕ ማለት እዩ ስለምንታይ ኣብ መስመር ድያኑ ብዙሕ ጌጋታት ዝፍጠር ስለ ዝኾነ ብዙሕ ጌጋታት ክንብል ከለና ናይ ቋሕሰብ ውሳነ ስለ ዝኾነ ስለዚ ኣብዚ ጌጋታት ከይፈፀሙ ከምኡውን ኣብታ ተሓሓዛ ነጥቢ ዝሰርሑ ነይሮም እዮም ከምኡውን ካልኣይ ዳኛ ኮይኖም ሰሪሖም እዮም በቲ ዝነበረ ኮሚሽነሩን በቶም ዝነበሩ ኩሎም ተዓዘብቲ ናይቲ ኮሚቲ ዝበሃሉ ብምሎም ብሉፅ ምስጋና ስረኺቦም እዮም ዝዓበየ ሽም ረኺብና ኢና ዛስዋይ እዚ ዕድል እዚ ናይ ኢንተርናሽናል ዳኛ ንክንበፅሕ ወይ ዕድል ንክንረክብ ዝፈጠለና ባይታ ከዓ እዚ ማለት እዩ ኣንገቲ ኮይና ድያኑና ከዓ ወሊሖም ዝተረኣይሉ ማለት እዩ ስለዚ ኣብቲ እዋን ተሳተፉ ድያኑ ልክዕ ከምዚ ኩለ ፀናኹ ካብ ሓደ ዞባ ዘይኮኑ ካብ ኩለን ዞባ ፌደሬሽናት ተዋፅኡ ድያኑ ተሳተፉ እዮም حراي ممهر بينام كم زفلتون ناي ريفريشمنت كورس إذا ناي محدث كلمنا بحد صوتها مخدكا نتتصوتي ولا نديانو زوهب سلطنات تعلو حصر زبله ابزون تصاتف يوم كميزي حجز تخلو هذه ما أول مهرة لكي حجز إمام حران علو ناي أبز ريفريشمنت رايد يكونوا أب كل سلطنات مالتي زكايد كان سلطنة تقينهم ديانيوم كم سلطنة تقينهم كاد صرح لهم عليهم أبزوا جاش باركا من الجرمة يتولى زبالنا ناشنال ريفيرم من الجرمة يتولى لنا ناي مينستر مكلخال ناشنال دانيا لمعديه ولنا كومون مينستري مكلخال دانيا فيليمون تولى زيهم ديانو قينهم دقنا خاقا ممهر قينهمون صرحهم عليهم كنوس كوميتة كنوس كوميتة قينهم كم مهران قينهم صرحهم أبتزوها بسلطنات كون أتي ناي ريفريشمنت سلطنة نولا مالت ناي محدث زغنا ود الدرك سر عند حركونكا تدانيا ابديت تقبر لك مالتي ابديت حرجركا تسقم يقول مزكايت ود الدرس لازم ناي كلتا معلتها ناي ريفريشمنت كورس نهبينا زغنا ناي هاجر ود الدرت تراحلي نادي قال ود الدرت تراحلي مالتي خمس ناي منسر ممكن قال عبيت ود الدرت تراحلي قد اني ناي كلتا معلتي مستمع سلطنتن مس حلقه غانتن مس ديانو زم سلسة يوم زلوا جينا أتيناي ريفريشمنت سلطنات نهبينا نمنتاي إعلامون ترايلنا كل جزء حادث أبديت كونا لهم علتي مغلطة معلتي كلنا جراد أزخا خير كيا أبتزكير ودرات بزح فاتي مسكاني مالتي سلازم تاناي ريفريشمنت سلطناتون أزي أجداسيا نهبينا نسرح علينا قاملتي مزوم متصوتي كوينا مو أب مودانا عندنا مزازني تخوننا سكبينم زبزح أبزح جي أوانكوا كم ممهر ناي داننت بمهان تسلطنا لها سلطنا تهبال لها مو ناتكا تمكرو خنتا يدمثل اب داننت كم دانيا هونكا خندي عمتاتيخا فيسكا نفيحكا بزي مجنان دحن نايتي قدمي زنبره نقدفو دارغا كاب كلتشح اتحزاسي وي كميون كبل غلي ابتي ناي دانت كعوسه مربوط تساتي مان دانت كعوسه مربوط ممكن حجي قداماي دانيا لو خلاي دانيا لو مزغبا لو مسمر دانيا لو
كله كونك تسرح مالتي زيادة 10 عامتك فيسك حيزة فاتية مالتي أب كل زجبر وددرات ناي زوانا يكون ناي هاجرا وددرات يكون كون ناي منستر مكلقال ومشاركتي كم دانيا قينا سريحي مالتي بتزعل ودرات سي دانت تساتيفيه ريح هاي مالتي زيك العالم كا ندعي من البحث نيزق على محتت مسمعوا نزاربكم بزخونه تጻታ يكون አሰልጣኒ يكون ካሊ يكون አሎ ዳኛ ይድፈር እንዲሁ ዳኛ ይጽረፊው ሁሉ ጊዜ ሆምዩ ናይ ዳኛ ለናናስ ወላ ቴሌቪዥን ኮን ካንዳራ ከማን ዳኛ ጽርፊካ ስለዚህ ኮምታት በብዝሕ ያጋጥምና ይብል ያኔ ጾታ ጀሚሩ ክሳብ ዝውዳ በሰላም ይውዳ አለ ተንጋንታታት ከአሚነን እንደቀበሉ እጂ ዳኛ ካንታ ይኮን አሎ በዝጋጣም ዝውን አንተ ይቆም ካን ነርካ ዳኛ ሓደ ዋን ወይ ሓደ ጊዜ ጋንታታት እንተራ ተቀቢለናካ ولا جيجا فتسم دانيا خوينو جيجا غدانيا يلن جيجا غدانيا يلن كم زوني عنتو جيجا خطرها قبلنا لك تنغانتا نتحر حنسا اميننا لك ويتن زوان حنسا متر اميننا لك ولا تجاجي خلغا نتجيجا بسين قبلو كم غوبين قبلو حاد دانيا بتكبار يكون بسرار يكون بقال ان حري تقبلوا ولا بولس ندارا ياخذ لكن ايقبلوني ስለዚህ ዝغل عام تزدانو خو انا بزيك العالم كمزيا هاي درجات تصرف كنا هاي تتنكف كنا بسبب سلامة وديه مزجات أمزون كلن جانتات خنا مشاركت خنا خلوت خنا كمسكن فتوى عليه حجي في سكاس إلك يا مثلني مو بينا سلتي أبسترينا المسيخة بزعباتي كوهابز قنية سلطانان بحجي زلوا سلطانان أتو كيركا زهاب كنا مبري بسمين بسم تخاطتلتن كمسكنك يزدلي مزازنو في سكال والي ولا معنا حسرا بلا قفاتينا زي خبركم تخاطاتلتي اب نؤس مدب زوتو سبورت هاغرو فدريشن كعسو مربب إيرترا نتي أقدم بيلو كهبوت صنحي ناي أسلطنت سلطنا كم رما نايدان سلطنا بمتكر أمنلو ميزتنا نت نايدان سلطنا أتوكيرنا أنا على المس حلافي داننت ممر بينا ميمانه كنا عدد صنحنا مو نزترفو مدبات لسه سبورت نحدوكم بوغنا سلام ممحدار نوزبا غودايف زحلف السمون نتوم اب كتما كرن اب استخايده چامبيون هاغرا وردر ماونتين بايك دموق عوت نزمزغبو تقادمت بشكلتا نايتا نوزبا اب ادراج توريست هوتيل ناي متابع مدب سريع نيروم نتستخايده سنه سرعه زلسس تحستو قصيلو كسعبيو بحبار نكتاتل ممحدار نوزبا غودايف ام مفراي تقادمت بشكلتا زغبا مسرت انصيفا بزل على عقمي تسرح زلا حانتي كاب نوسان ممحدارات زوبا ماكليا اذا ممحدار اب نطفتات سبورت بحفشه اب قدم مشكلتا دما بفلاي اتوكرو غيراكا بتصرحلو غزي مبل 15 عامتا رغص الله اب استغلص مقان غزي دما اب كل عدمه ناي ماونتين بايك ناي سالساي ديفيجن كلب بمسرات اب نفس وقف عامتا زكاري وردرات بغانتان بولقن تدرارب عود كتمزغب صنيحان اللان بزام محدار استمل ملوك بابا حمسة زبصح بلصات تقادمتي اب زحلفو عامتات ماليا اجمال قيح بحر لبيسوم اب استفلاليو اهغرا وردرات بمستاف سمومن سم هاغرو من كصوعو ترايم يوم ممحدار نوزبا غودايف كمتي اب لعل استقلص ابنا اشت تقادمتي ماونتين بايك مسرت غيرات صقيتات سرح زلا غانتيا زمن محدار ناي قدم بشكلتا غراسروت اتا بزغبا سرحلو زلا ممحدار انت تبهل مغنانا يكونن ممحدار غودايف ابسال ساي ديفيجن ناي داكورسو غانتان ام ناي ماونتين بايك دمام سي بين ان استسمع سلست كلبات زحقفتيا ابين سين زركبو تقادمتي نابتا زحيلتنا ايغانتا نمتاو زغبر وقلس ازيو حياليوم زاغيت ابزا غانتا سن 4 ماليا زحزون كبابي 4 زبصحو ناب عباي غانتا سيرم نمتاو كم تطابقتي كوينوم غزيم صبي زلو يوم زاغانتا ابنا اشت تقادمتي بفلاي طمتغرات سرع بمهلاوام تقند مستير عوت ناي زمان محدار نوزبايو كبحال يكال
مس عقمي نايزا ممحدار بمنصار زبط تقادمتي بناتهم بشكلتهم ودرهم زكايدهم اب مصغان ناوت بشكلتا ام مغزان جن ات ممحدار عب اجامي زصاوتهم اب مغاغبا اب عود سبورت اقداسن كم عبر قحنيو زوسد تقادمتي نايزا ممحدار نوزبا دما اب غزي لممدن اب غزي صوتان بممحدارهم زغبا عينتاو قرب مغبي يدالولهم زي كازون ناي مورادر عدكي وصايتات مولو بمولو بزا ممحداريو زشفن انت خونا جن عدكي ناي تقادمتي مس مودقتن اغبابات تحزا ناي تصاوتن تاساسيرو نويح سلا زي قصل اتزعابي محلخا نايزا ممحدار نوزبايوم ممحدار نوزبا غدايف كم توتر زحبر قند مغابيت عبيتي كلابات بشكلتا هاغرنيام كلابات اسبيكو اريتل سمبلن دمك عند عموي لازم محدار نوزبا مخانن اب حلف غزيات كابنابن بزي تسغاغرو تقادمتي كرغاغص زكا اليوم ممحدار نوزبا غدايفنا فريات غانتا يخون بر ازا غانتا كمتي ابتم تقادمتي تغبر وصايتات ناب عبيت كلابات كتفانو من كلا زخون اتاوي كيرخبت يا تفانوم مورال نايتوم تقادمتي كاب زي متنكافينا زي نواغي لهم كبلو دما اكايتي نايتا غانتا يحبروم يخون بر ازا غانتا كابتي بلوصنتا بعلن زي فريتو تقادماي هندرا الى ايتفانونيام بمنقدي أسلطنتا نتحجزت نابتا سمامعون مسبقعاتهم التخيرن غانتا أممراز كم التحابرم بزا غانتا حليفهم أبا عبيت كلابات حقيفهم زركبو تقادمتي زقلت ويوم زمان محدار نوزوبا كينيو ناي سالساي ديفيجن ناي ماونتين بايك كلاباتن زفريتهم تقادمتي كام سينماتهم أقاريصا أب غانتا حقيفهم أب قداماي ديفيجن ناي مولدار مدب اللوام يخون بر أوردرات قداماي ديفيجن مستاف لعل باجزا حتى بمخانو كابتن تمام محدار نوزبا اب تزعابي وردر ناي زوبا ماكل نخيتر عنقي صوازلو صقاميوم إذا ديسيبلين فقرن حليوتن قند مسارح حاجرات وقعات من محدار نوزبا غدايف سموناويه ابسرع الممد تصمدم من السياسة سمون حدشن موسى كبر ابن دما نزاغانتا بمزينة مسلطان مريحما زقعازو زلويوم زمان محدار زحلف الصومن 28 مسكرم نتوم اب كتما كرن اب استخايده تشامبيون هاغرا وردر ماونتين بايك بلوز بقعتن درجه نزمزغبو تقادمتا ام حضرت نيت من محدار نوزبا ويزرو تبلز تولده قال طروتا اب ترخبتلو اغاطامي اب توريست هوتيل ناي متبابع مدب سريعه زاغانتا اب كلاي مدرك نايت هاغرا وردر اوشت كتما كرن اب استخايده ناتشركي توردر سلسه تقادمتا كاب قداماي حساب سالساي بمئتاو نبوديوم كم زبحتتو زذكريوم تقادمتي هنوك يمانه ناي موسى يوبيل افريم ملكات صهايه يوبيل فانيل بروخ نغسن عراي بشكلتا ناي زاغانتا امانيل برهانن كاب ام حضرت نايتن الزوبا ناي مدلاش شلمات تعديلهم زي كازي اب تستخايده سنه سرعات ازا غانتا ابز عمت سبورت نزتكونه صفتهم عبيت واناچون ام حضرت نايتن الزوبا اركيبا ازا غانتا ابز عمت ابزو ماكل الله نزبحال وردرات مالت وانچا سماعتا زوالت وانچا زوبا ماكل وانچا نصنتن چامبيون زوبا ماكلن غوبلل بمخانيا العلم ميزان واكلبات قبل الكتبل كيلام ابتعدت ابو ومبر كوميتي سبورت محدار نوزوبا غدايف اوتو افريم تولد ابزو هابو مغلصيم محدارهم اب قدم بشكلاتات تغوناطفو زل عوت فرص عرنايتي زكايدي وزلو ناي جراسرو سراح مخانو بمحبار اب قصال دما بزل على ملكعو عبيت عوتات بمحفاظ كسوحو مخانوم غليصوم زي كازي ابت اقات اميق على سمعت ام حضرت نوزوبا غدايف ويزوره تبلز تولد بقديام اتسرخ بعوت نسم محدارهم زسمي مخانو بمحبار بسم كلهم نبرتي من محدار نوزوبا غدايف يوهانا دحر مبال من محدار نوزوبا غدايف نزاغانتا ارلاي زبل حجزات مبركات اجغو سبسو مخانو حبيرام زي كازي ويزوره تبلز تولد عتق تقادمتي ابز حصره غزي نابتا غانتا اتاو خغبرن اب قربا غزي دما اوردرات كراي ديفيجن اتنطف غانتا كتقوم مخانا دما اب موداتا نتوم تقادمتي ابسيرام حدا كاب علولات دقفتي من محدار نوزبا غدايف زخونه اتو اخليل ستيفانوس دمام بناتو وصايتات نوتهم ابالات ناي زاغانتا زخونه تقادمتي ابتا اقاطامي ناي مسحن مزناقعن مدب سريعوم
مزازميت مدبنا كواكبتي سبورتيا كتكون نلومي نحدا كاب عودة سبورت زخنة بلياردو زدسسي كون أبز عود سبورت بركز بالعوتاس تكونها تصفى إيا سورة دما نايلومي كوبنا كون تحريزولو سبورت نيايوم ناتنا زميكيل زدالو تحستو كتسيلو كسعبيو بحوار نكتاتل ቀንዴላት ህይወት ብዙሕ ሕብርታት ዝሓቆፈ እዩ ይኹን እምበር እንታይ ዓይነት ቀለም ተልዕል ኣባኻ የምርኮስ ምክንያቱ ክሳብ ዕለተ ዕረፍትኻ ከጓዓዘካ ስለ ዝኽእል ስፖርት ኣገዳሲ ምዃኑ ዝስሕቶ የለን እንትታት ከይፈጠርካ ምዕዋት ግን ንዓኻ ይምልከት ዝተፈላለዩ ዓውደ ስፖርት ሓደ ካብቲ ኣዛናይን ጭዋዳታት ኣካላት ዘትርርን ካብ ጭንቀት ዘገላግልን ምዃኖም ኪላታት ሕክምና የዘኻኽሮ ንምዃኑ ስፖርት ክበሃል እንከሎ እንታይ የጠቃልልካ ንብርክት ዝበሉ ሰባት ኣበቱ ከሰሉ እዋን ድሩት ኣፍሉጦ ይጽንሐካ ከም ኣብነት ሙሳድ ኣብ ውሽጢ ገዛን ደገን ተባሂሉ ዝመቃቀል በዚ መሰረት ከባቢ 200 ዓይነታት ስፖርት እትፍሉ ተባሂሉ ኣብ ኣህጉራዊ ሱታፊታት ክሰፍር እንከሎ 8000 ዝበጽሕ ካልእ ድማ ብደረጃ ሃገርን ዓለምን ከም ዝፅወት ካብ መርበብ ሓበሬታ stimit.com ዝረኸብና ይገልጽ ምናልባት እዚ ዓይነት ስታቲስቲክስ ናይ ኣሓዝ ዝተጋነነ ክመስል ይኽእል እዩ እንተኾነ ኣብዛ ንነብረላ ዘለና ፕላኔት ዝርከብ ንጥፈታት ስፖርት እዩ كبرات تخاتلتنا نلوم مبار اتي اب زتفلالي بوتاتات عباراتن ناي سرح كلباتن ززوتر انتخونه كم عود سبورت زيكونه كم موعدن محبئن محكلن بحبرة السمنا زغوصر بلياردو نحاده كابتوم ابتي عينة وردرات بزريو ناي امر قصرن ملكت ناي تتصوتان زنت صبارقه منسي اكل كواغب سبورت جيرنا يالونا مكتتاركم بخبرنا عدم كمأتوغن بلياردو اب حقرنا يرترا معاسن ابين تاعتاتيو بخمي من قدي دحرنا صنتك قصالنتو او حيسو زملكت ناي قدم ابال كوميتي ابو ومبر بلياردو زبا معكل اتو كبروم عند مريم زهاب مبرهي تخاتاتيلنا نملس بلياردو كم تاريخ ما تصو ريو لنا مس مغزات طلياني دمص توم صعدو خزانا غعلو زدلي بوتاتات وسنا زخونه بوتاتات حجو كابشي مخن كنذكرو نفلطو تزيكالنا ابو تصاوتو ابتبارات كا توم صلمتي ارتراوያን ካአቱ ስለደ ይክእሉ ናይ መርአይ ናይ ምጽዋተን ዕድሉ ናይ ነበሮም ስለዚ ቶም ናይ መጀመርያ ቢልያርዶ ክጻወቱ ዝኽአሉ እቶም ሰራሕተኛታት ኣብተን ቢልያርዶ ዝነበረን ቦታታት ዝነበሩ ሰባት ምሸት ምስ ተዓጽወት ትካል ኣብ ጻወቱ ልምምድ ይገብሩ ድሕሪኡ ኻቀስ እንዳበለ እቲ ኤርትራው ዜጋ ኻ እንዳለመዶ ትባራት ምእታውን ምስተፈቅደ ማለት እዩ ብኡ ይመጽእ ሕጂ እቲ ቢልያርዶ ዝጽወተሉ ቦታታት ዝበዝሕቶም ጻዓዱ ስለ ዝነበሩ ብሕጊ ደረጃ بتقرينا تي إرتراو حبرة سب دفوت حقتها هاي نورن قبل مدي صوت نيرو كم زيتي أما عبابلا ناي بلياردو بهاجرنا بحتر دبلا خرّا خلا دحري تي ناي مجزاتي مسحلفة ولا جزء ناي بعد هاي لسلاسة مالتي جن أبفلو تبوتاتها بفلا بسمرة باركم مرشو زي حج بولين زبال دلون دانا راي دبال نيرو بار أكويلا بار جانا بار لودي كذا دل إيطالياني زبال بوتاتات أبو فلوت صوتاتات يجمر مالتي كل جزيتهم دومينيت قبرز نمرو صعدون حنافسن يمنيرهم جن أموداتات إرتراون سبورت أتيوا كما قد أمو خوينو زن لنزلنا بلياردو تتخلو بوتا بارات سلازنبره كم سبورت زي كونس كم أكل نايبار مغسلتا نايبار مالس مستخا تزانق على عينت مزانق سبورت كوا بحالاي نبرن جن كم وصل بلياردو نهري الكائن اعتبار صوت قالهم كغلو تري دحراي ابز دحراي ግን ውድድራት ክዳሎ ጀሚሩ በፍላይ ካደህርና ጽነት ተዘይተጋገ ሼል ካምፓኒ አጂፕ ካምፓኒ ዝበሃላ ዝነበራ ገለገለ ካልኦት ትካላትን ድመወልኦ ውድድር ዝተኻየደ ነይሩ ድሕሪኡ ከምዚ ቅድም ኣቢለ ዝተቐስኮ ንሕና ተበግሶ ወሲድና ከም ኮሚቴ بلياردو كم سبورت كم ناي وش غزا دصوت سبورت اندور جيم اب كوميشن سبورت مستفلت اجن باجت تغيرلو بزوبا ماكل درجه فول زخونه نربعت غزي وددرات تدالي نيروانا جزلو صبق كانير كم سبورت يفلط كاب تقدم زنبرو ناي بار الكا رايا وصي
ብስፖርት ይፍለጥ ከም በዓል ቴብል ቴኒስ በሎ ካልእ ዓይነት ኢንዶር ጌምስ ማለት እዩ ነዊሕ ለይለይ ሓለንጋይ ቁመት እዩ ዝወንን ፍሽኽታ ዘይፍለዮ ሕውስን መቕሉልን ምዃኑ ነፍረገጹ በቐዳምነት ኣተኪርካ ምስ ጠመትካዮ ቀልጢፍካ ይስወጠካ ኢያሱ ረድኢ ይበሃል ኣብ 1972 ካብታ 10 ውሉዳት ሚካኤለ ገነት ዮዲት ብርኽቲ ኣድያም ሊድያ ሚልዮን ሮቤል ሄኖክ ዝበሃሉ ደቂ ዝነበርዋ ስድራ ድማ መበል 5 ውሉድ እዩ ኢያሱ ካብ ኣቦኡ ነፍሲሄር ረድኢ ኣብርሃም ወላዲቱ ነፍሲሄሪት መሰለሽ ሃብተፅንካ ኣብ ኣስመራ ከባቢ ባርበረኸት ተወሊዱ ዓብዩ ንትምህርቲ ክኸይድ ምጀመረ ድማ ኣቦኡ ሓፋሽ ውድባት ብምንባሩ ስድራኡ ናብ ኢትዮጵያ ብምግዓዞም ኣብ ጎንደር ናይ ኣዚለ ትምህርቱ ክካየድ ተገዲዱ ኣብ ሰዓበት ዓመትካ ናብ ኤርትራ ተጠርኒፎም ብምምፃእ ኣብ ካቴድራል ሓንቲ ዓመት ቀፂሉ ኣብ ቤት ትምህርቲ ኣማኑኤል ድማ 8 ዓመታት ትምህርቱ ተኸታቲሉ ዝተረፈ ካብ ታሽዓይ ክሳብ 12 ኣብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ቀይሕ ባሕሪ ትምህርቱ ኣጠናቂቁ ኢያሱ ሓደ ካብቶም ኣብ ዓውድታት ስፖርት ቢልያርዶ ስቴካ ሱሙያትን ጉኑን ስም ዘለዎም ሓደ እዩ ኣብ ልዕለቲ ናይ ኣእምሮ ፀወታ ዝብል ቅፅል ስም ዝፍለጥ ናይ ውሽጢ ገዛ ዓውዲ ስፖርት ድማ ካብ ግዜ ንእስኖት ኣትሒዙ ፍቅሪ ሓዲርዎ ካብዚ ሓሊፉ እውን ክፃወቶ ህንጡይነት ይሕዲሩ ኣብ ከባቢ ገዛውቶም ናብ ትርከብ ባር እናኸደ ድማ كفالوتون كلا مدن جزيع وسدن كابنيشتي باربرخت باري إريدج أو بلياردو بمنبارا جنا بتسألنتنا خلنا ناشتغلنا بتي توم عبيت خصاوتو بوندارانا بهم فور بلياردو حديرني سبع جها نخوابي 37 ዓመት ገለኾን ተጻዊት የለ ኢያሱ ኣዝዩ በልሕን መስተውዓልን እቲ ውድድራት ክካየድን ከሎ ባሃውር ዘይኮነ ኣብ ሓሳባት ኣትዩ ከም ዘካይዶ እዚ ድማ ነቲ ዓውዲ ስፖርት ኢሉ ዝተፈጥረ ተውህቦ ዘሎ ሰብ ምዃኑ ቀረብቱ የረድኡ ዳይ ዙርያ ብሓደ ስለ ዝነበርና ኣብኡ ንፋለጥ እጂ ካብ ቅድም ምፅዋት ከም ዝነበረ ይፈልጥ ይርአው ነይረ እቲ ፀወታ ናቱ ድሓር ከም መፃውቲ ድሕሪ 2000 ኣብ 2002 ይመስለኒ ልክ እንድሕር ዘኪረ መጀመርያ ግዜ ተፃዊትና ማለት እዩ ኣብቲ እዋን ክንፃወት ከለና ናተይ ናይ ክእለት ደረጃ ምስ ናቱ ክወዳደር ከሎ ብፍላይ ኣዝዩ ታሕቲ እዩ ነይሩ ግን ብሓደ ምፅዋት ጀሚርና እንጂ ናይ ኢያሱ ፅቡቅ ነገር እንታይ ኣሎ ነቲ ቢልያርዶ ዝበሃል ስፖርት ከም ፍቕሪ ስለ ዝርኦ ንሓደ ተጻዋታይ ክጻወት ኢሉ ዝፍትን ክምህሮ ናብቲ ናይቲ ፀወታ ክህሎት ስምዒት ንኽኣቱ ኣዝዩ ዘተባብዕ ከምዚ ቦናስ እንዳሃበ 10 ህበካ 15 ህበካ ከምኡ እንዳገበረ ንኽትላመድ ዝሕግዝ ሰብ እዩ ካብ ረኾባ ስድራ ብፍቕሪ ሓንቂቑ ዝዓበየ ኢያሱ ካብ ግዜ ናብ ግዜ ተመስጦ ክሕድርን ኣዝዩ ብሉፅ ተጻዋታይ ክኸውን ከኣለ ውድድራት ተሰሪዑ ኣብ ዝካየደሉ እዋን እውን ብዙሓት ደገፍቲ ከጥርን ስሙ ብዓውታ ተፀውዐን ዋላ እኳ ኣብ ዝተፈላለያ ከባቢታት ኣስመራ እቲ ስፖርት ብውዕውዕ ኣገባብ ይኹን እምበር ኢያሱ ኣብ ዝርከባ ከባቢ ግን ፍሉይነት ከም ዘለዎን ናይ ገዛ ርእሱ ብልጫታት ምህላውን ብቐረባ ዝፈልጥዎ ሰባት ይዝክሩ ኣብ ቢልያርዶ ከምቲ ዝፍለጥ ኣብ ከከባቢኻ ዘሎ ኢኻ ትፍለጥ ንኣብነት ኢያሱ ኣብ ባርሎዲ ከባቢኣን ባርጃና ንፍለጥ ዝያዳ እኳ ባርሎዲ ኣብ ቦውሊን ዝፍለጡ ተፃወትቲ ከዓ ከምኡ ኣለዉ ናይ በዓል ኢያሱ ሕጂ ክጠቕሶ ከለኹ ኢያሱ ፍሉይ እዩ ኢያሱ ኣብ ቢልያርዶ ሪስክ ቴከር እዩ ማለት ከምዚ ክገብራ እንድሕር ኢሉሲ ናይ ካልእ ሰብ ኣይግድሶን እዩ ኣብ ከምኡ ኩሉ ግዜ ሪስክ ቴከር ትኾንካ መጀመርያ ትጋገ ትኸውን ፌል ትገብር ድሓር ግን ተመክሮ ትወስድ ኢኻ እንዳመለኽካዮ ምስከድካ ኢያሱ በቶም ዓበይቲ እዞም ኣቦታት ኣብቲ ቢልያርዶ ዝፃወቱ ከም ዲሞክራሲያዊ እዮም ዝወስድዎ ምክንያቱ 4 ኮንካ ትፃወት እንዲኻ ቢልያርዶ ምስ ኢያሱ ክትፃወት ከለኻ ከም ዝግበር ከም ትግበር ኣይብለካኒ ዝተረኣየትካ ግበር ኣብዚ ንህለካ ዲሞክራሲ ምስ ኢያሱ እዩ ዝበሃል ናፅነት ህብ ክኢላ እዩ ብዙሕ ግዜ ከዓ ሽልማት ወሲዱ እዩ ዋናጩ ዝወሰዶ ኣሎ ታርጌታታት ዝወሰዶ ኣሎ ናይ ኮምፒተር ኮርስ ዝወሰዶ ኣሎ ቴሌቪዥን ዝወሰዶ ኣሎ ካብቶም ዕዉታትን ክኢላኒ ስጋብ ሕጂ
ምስ እያሱ ኣነ ሕጂ እቶም ክኢላታት እዮም ዝገጥሙ እምበር እቶም ካልኦት ኣይገጥሙዎን እየ ምክንያቱ ክወዳደርዎ ስለ ዘይክእሉ ከምቲ ዝተቐስክዎ ከዓ እያሱ ብንእሽትኡ ከሎ ጀሚርዎ ሕጂ ዕድመ እንዳድኽእ ኸይድ ኣሎ ንበሎ እንዳወሰኸ እየ ዝኸይድ ኣይጎደለን ኣነ ክሪኦ ከለኹ ድሕሪ ክንደይ ዓመት ምን ሕጂ ክፃወት ከሎ ይርኤ ትምልከት ኣለዎ ሕጂ ከም ማንም ሰብ ግዜ ንእስነቱ ዝገብሮ ንጥፈታት ኣብ ኩዕሶ እግሪ እያሱ ክፃወት ጀመረ ይኹን እምበር ካብቶም ዝነበሩ ኣዕሩኽቱ ኣብቲ እዋን እቲ እናሰፍሕን እናዓበይን ናብ ዝኸይድ ዝነበረ ዓውዲ ስፖርት ቅድድም ብሽክለታ ኣተኩሮም ዝያዳ ብምግባሮም ምስ እውን ምስቲ ካብ መንበሪ ቤቱ ርሕቐት ናይ ስታድዮም ዝነበሮ ብስራሕ ድማ ትሑዝ ምንባሩ ተወሲኽዎ ነቲ ኣብ ደሙ ዝሰረፀ ቢልያርዶ ስቴካ ከም ስራሕ ናተይ ኢሉ ተተሓሓዞ ኣብ ግዜ መግዛት ደርጊ እቲ ውድድራት ንወዲ ሃገር ብማዕረ ዘካፍል ብዘይምንባሩ ተዓዛቢ ኮይኑ ክሓልፎ ከሎ ኣብ ሰዓብ ዓመታት ልኡላዊ መሬት ኤርትራ ናጽነት ድሕሪ ምርካቡ ግና ኣብ 1994 ብደረጃ ሃገር 7 ተሳተፍቲ ኣብ ዘካየዶ ውድድር እያሱ ጽምኡ ከርዊ ከኣለ ይኹን እምበር ኣብ ፓልማዩ ስዕረት ይቀሚሱ ሕጂ እንታዩ ሰብነናቱ ናይ ስፖርት ዝምባለታት ኣለዎ ገሊኡ ኣብ ጉያ ኸይድ ከሎ ገሊኡ ኣብ ባስኬትቦል ኣቱ ገሊኡ ገለ ሕጂ ናይ እያሱ ካብ ቅድማ ትሒዙ እሱውን ልቀ ከምዝናተይ ኣብ ትሕቲ ገዝኦም ማለት እዩ ኣብቲ ከባቢ ባርበረኸት ስለ ዝዓበየ ኣብቲ ትሕቲ ገዝኦም ኣብኡ ቢልያርዶ ብንእሹ እንዳረኣየ ዓብዩ ስለዚ እቲ ዝምባለ ቀልጢፉ ኣትይዎ ነቲ ስፖርት ብፍቕሪ ድፃወቱ ብፍቕሪ ክንብል ከለና ሕጂ እንታይ እዩ ምስለ ምስዓር ጥራይ ዘይኮነ ነቲ ተዓዛባይ እውን ኣዝዩ ተመሲጡ ከም ዝዕዘቦ ፍቕሪ ከም ዝሓዙ እንዳተባብዐ እንዳመሃረ ገለ ድፃወት ሰብ እዩ ኩሎምቲ ኣብ ኣስመራ ተወሊዱ ዝዓቢ ከከም ብብሽክለታ ጅምር ኣሎ ብኩዕሶ እውን ፃወት ነይረ እንዴ ድሓር ዝያዳ እቶም መፃወቲ ኩዕሶ ዝነበርና ኣብቲ ገዛውትና ዳርጋ መብዛሕቲ ኣብ ኮርሶ ኸይዶም ኣነ እውን ብንእሱ ዕድመይ ኣብ ስራሕ ስለ ዝኣተኹ እታ ሓንቲ እታ ቢልያርዶ ስቴካ እሳ ጥራሕ ክፃወት ቀፂለ እያ ማለት እዩ መጀመርያ ውድድር ድሕሪ ናጽነት 1994 እዩ ተኻይዱ ሽዑ ወዲ 22 ዓመት ኣለኹ ዝነኣስኩ እውን ኣነ ነይረ ናይ 7 ባራት እዩ ነይሩ ቢልያርዶስ ኣብ ባር ስለ ዝርከብ እዩ ብባር ገሊፀዮ ካብዘን 7 10 ብሉፃት ተባሂሉ ብኮሚቴ ተመሚዩ ኣነ ባር በረኸት ባር ኤሪደ ንዓ ወኪለ ኣብ ኦፊሰርስ ክለብ ደንደን ክለብ ዝበሃል ኣሎ ኣብኡ ዓብዪ ውድድር ተኻይዱ 7 ተፃወቲ ኢና ብዙሕ ሰብ እውን ኣድህቦ ወላ ናባይ ኣቢሉ ግን ናብ 8 ክበፅዕ ከለኹ ካብቶም ብሉፃት ተፃወቲ ዝበሃሉ ነበሩ ብዕድመ እውን ዓብየኒ ክብሮም ረድእ ዝበሃል እሱ ስዒርኒ ብዝኾነ ዓብዪ ውድድር እዩ ነይሩ ንፉዓት ተፃወቲ ነይሮም በዓል ኣብርሃ ግዛው ዓብዱ ዓበይቲ ፀጋይ ሬገዴል ስቴካ ዝበሃሉ ካብቶም ገዳይም ዓበይቲ ተፃወቲ ዝበሃሉ ብዙሓት እዮም ነይሮም ብዝኾነ እታ ዋንጫ እውን ባር ኤሪዳ ኣትያ ዓብዱ እዩ ስዒሩ መወዳእታ ዝናይ ሰዓረ ንኽብሮም ምስ ዓብዱ ተራኺቦም ዓብዱ ስዒሩ እያሱ ኣብ ልዕሊ እቲ ፀወታ ንምዕባለታቱ ብዝምልከት መጽናዕቲ ድሕሪ ምውሳድን ተደጋጋሚ ልምምዳትን ድማ ብሉጽነቱ ከመስክር ግዜ ኣይወሰደን በዚ መሰረት ከዓ ስነ ምግባር ቀዳምነት ዝወሃቡ ሕጊ ናይቲ ውድድራት ከም ምዃኑ መጠን ብዝደልይዎ ዓይነት ኣፃውታን ቅዲ ስልትን ከይተሸቕረሩን ከይተዳሕሉን ምዝጋገዩን እናኣረመ ዝኸይድ ናጽነት ብምሃብ ዝፍለጥ ሰብ ኮነ እዚ ከዓ ክሳብቲ ብጉዳይ ሃገር ምስ ቀዳማይ ዙርያ ሃገራዊ ግቡኡ ክፍጽም ናብ ክፍለ ታዕሊም ሳዋ ዝወርድ ዝነበረ ኣብቲ እዋን ማለት 1998 ምጅማር ኩናት ወያነ ዝበዝሐ እዋን ኣብ ተወርዋሪ እዚ ኣሃዱ ብምንባሩ ተሳታፍነቱ ቀነሰ ንዕረፍቲ ዝመጻሉ ግዜ ግና ቢልያርዶ ምስ ደቂ ገዛውቱ ካብ ምጽዋት ዓዲ ኣይወዓለን ጉዳይ ሃገራዊ ኣገልግሎት ቀዳማይ ዙርያ መስኮትኩ ሓደ 10 ዓመት ኾንስ ተኣሊ ነይረ እቲ ውድድራት ክካየድ ከሎሲ እቲ ናይ ምምፃእ ናይ ገለ ዳርጋ ተኣሊ ዝያዳ ሽዑ ካብ 2005 ቀፂለዮ ኣብዚ ካብ 2005 ክሳብዚ መወዳእታ ዝተኻየደ 2019
حمشت جزء قدامي كوين تعويت اللهم تناربعة قدامي وزي تحنتي champion of champions استغايدت كنت شحن شعتن شعون قدامي وزي حنت كالاي سلسة سالساي زغلت شحن عصر شعتن استغايدت نايمولا اسمرا وددرون أنا تعويته صاب حجون نتصاوت قرب قا أب سبورت كوميشن أتينيرون دي تداخيمو زيادة جن بعلنا توم فورنايت ستيكا زلنا نبارابرو بمبال كيت أف بزلنا بتوشتا عم جيرناسي نكايدو بلياردو حدا خابتي عقل زحتة سبورتيو سلزخونخا زخون سمعيتات كالعال سلزقل بهدعاتن بلوزبنتن زتصواتيو كاب استخاخلقو اتحيزكا حقتاتون سرعتن ون ترزبلك مخان متن زخون جيغاتات نقيفتسم ازيخا تتنكيكا بتخرت تكايدويو الزدمايو كابت كالعينة سبورت فليزبلو كل شاب صوتا بلياردو خم تريو فوكاس الليكاي ناي كونسنتريشن صوتاي تولرانس تتصوارنت كله كارلو عاوني بدقة عها إنفيد جبرها وين زخنة معنات نعود قلات يركا نبربحها غيركا تعود الدخل بيتا تفتر على كان كونسنتريشن حتى بتعمي حنقول كاس سجاب كنا يدلو مهانكا ترى لي of course أود تتقاطع ستيكا هانكا نزلوا نجارات بدقها بصراحة كاوي خارج النجارات دايركتلي انفلونس جبريتي صوتا حجي نعو اوفركام غير كان نعو اب حدا درجه تبصح تفتن كلها عقمنا يتحساسبها خاون بو ما قدي يعبي زبل راي لناتي كوميتي بلياردو مس قمنا مجمره زغبرنا سراح انتاي اندحر اب كل بوتاتات مؤكل بزخونه من قدي وددر كدالو خوين حق خهللو حجي حقنا بلياردو زبهل بصحف أبس مرا يتنحنا معنا أبوزح بوتاتات كيدنا تليان إنجلا سينيور إنجلا زبهال كم زبالو أباركستو خم دتسوات دفلات قال زبال أفاوز هنا بهلا أمود أتاخا ناي نفسه كيف جزا حقي رول أوف ذا جيم يلوم ذا رول أوف ذا هاوس نابلو دتو كاملو تزاي كوين حقي يتنحنا لحرايجن بمن قدنا ريسيرش جرنا مس ناي تليان ناي بلياردو فيدريشن فدراسيوني بلياردو إيطاليانا إذا في بي سي تي ناتو محصر يقصاي مسو تراخيبنا تحقتات نرهبو خيلنا تحقتات رخيبنا تورجيمنا ألنا هجي تحقتات الله تحقتات ناي متصاو تحقن ناي بلياردو تي نبرتك بترخ بدأ تخنديك خونا لو تفالينا خنديك خونا لو ديامتر خنديك خونا لو تابريل نجزار ساقومتا تي تشاركي كبدت ناي تا بلياردو نبعلا بلياردو باي ذا واي تا اوريجينال بلياردو عسرت خمت عليها تنزل سانتا مرمول لو تي العراي كفاله مرمول سيت زخبره تعنج ايتي بقول نزلو خا حجي فوسد ولا نجر قبرو ما عدم صغبرتنا قدم قدم يغبرني اجزن ناي قدم مالو از بحالا بلياردو بعل باراكيلا بارلودي برجان نزلو فماني اين انا اني كتكلا خلوها 5 سرعات ليفل تحليو بالراخ نايتي كاميرت نايتا طاولا كله زيتات تحق له تشارك انت يكون له تشارك نغزا راسو نتا خعسو دحزا ديكوني كت كورري لا كيد كلاس نصا تاشمو زهبا اولي اي سامع عن بلياردو سلاز كل غزي كدنا له تا بلياردو ليت تخدن كتنقف الله زيتات الله كله تحقي بتعمي مال سقياد حقيو زبزح ناي بلياردو تورنامنت اب منها تبلو يتقايدو بعالم اب سوساتاتن سبعاتاتن اب على لاتين امريكا زوم اوروغواي باراغواي قال زبالو هاجرات حيالات تودادرتيم بعد طليانون يكايدي زبزح جن اب زبالكو خانيرو حجي خاب على درجه كله بوت الله من بعد حجي انت خاطري اذا نحنا نتقملن زلنا بلياردو اب افريقيا كم تاريخ زرخبنا ابانا اب صومال اب ليبيا تراين دلو
تخالق زي أمريكان بول بحالنا إيش تطاولوا بزح كو أساسه دلوا له مقرته فلا سون ناتو تاشملو ناتو بالجاتات له هوني ግን ንሕና ተን ዝያዳ ድህቦ ሂብና ንፃወተለን ቢልያርዶ ዘን ክልተ ጠቐስ ኮይነን እዛ ቦቸታን ታስቴካ ትበሃላ ስቤት ዘርዘበለ እያሱ ዘለዎ ልዙበለትን ህዱእ ባህርን እውን ሓደ ካብቲ ቀንዲ ምንጪ ናይ ዕቤት እዩ ኣብ ዝኾነ ዓይነት ውድድር ዓወትን ስዕረትን ብማዕረ ዘሎ ከም ምዃኑ ከዓ ንዘጋጥሞ ብድሆታት ናብ ረብሑ ቀይሩ ከም ዝወፅእ ንባእሲ ዝዕድም ኣካይዳ ከም ዘየርኢ መፃወቲ ይሕብሩ ዲስፕሊን ኣሎ ተቲ ስቴካ ፃወት ከላ ናቱ ርእሱ ዝኻል ዲስፕሊን ኣሎ جمر كلها تتقبر تقبأك بترس اللي يقبأكاني أنصار زخانة تفوزه وي زخانة تعذبه أتي قبر تقبأ ديسبلين ميموري أو نفس وقف سب حدش كما تخلو كما حدش ميمور كوني زردك قريب كما هركا فتني تواي بتعامل تعمي سبو أنا قبل تخلو حسين عاي ميموري بزح أجاباتنا سرعتنا بلياردو ميرني هذا توسن أوان كأنيو زخانة نقدر تهليون كمستيات ناتي سر زخانة نات صوت كون حدا أوان نعند أموت كي صوت دار صوت كين ده جيجا ده بعين الناس الناو بينا أنا بوزنا نقدر هتالله كين نفعيو عمل له بقعت له توايو آخر زبلكا أجابن بوزح نقدرات ميرناي سبوت توايو له يجبر أنا يعني بفلا يبكم زين عركنا تزقبر صوته كل جزء تخلأي كان عخا كشر شركة يدفتن مالسي كم نقول رأيت لهم جينا دو خالد مال أمسكون عاها خسارة قبرك ياسو زخم زي ثلاثة جدسن نداز عرفوه كمان يتصاد كساي ساي تفني ما أظن يسحتني إتي أمكن يلا من تان كجاج يلا يلا منكم زقبرو ياسو كان كمان ياسو أنا تبعي سوري إيه فلتني على حد زي شغل على بلياردو تنكفاي تنكفتن كنزودي قال كم تبهلها ياسو كم يجاجن من الوقت زي حجي نعود قيمة خون خيلي يزبله ባህሪ እንዲ ምሳኻድ መጽ ባህሪ ለካ ግን ካብቲ ናይ ቢልያርዶ ዓለም ምስኣተወ ዘጥረዮ ነገር እየ ዝብሎ ኣይሓርቕን እዩ ንሰባይ ጓዳእኒ ኩሉ ግዜ ካብ ምስሓቐይ ዋላ እታ ክስዕራ ኢሉ ዝፅበያ ዝነበረ ፀወታ እውን እንድሕር ተሳዒሩ እቲ ሕርቃኑ ኣየርእየካን ካልእ ግዜ ከም ዝስዕር ስለ ዝኣምን ተቐቢሉ ወይ ዝኸይድ እዚ ፅቡቕ ናይ ስፖርት መንፈስ ማለት እዩ እዚ ኢንዶር ጌምስ ዝበሃል ብሓፈሻ ሕጂ ናትካ ባህርያት እውን ይገልፅ እዩ ዝበሃል ከም ዘረባ جي بلياردو ندير حرق كوين سب تفولدها معناته كبيب نجار كله معلته أيتامنو عندها بتد حسب كأكيدن بو جي جامس ما تحجي نحد حرق كوين سب كلتي في تسميته ذراي جينا ياسو بحريات كتير يخلها ولا حما تمسح ولا تبو تمسح بحقوس منفسي تتصاوت معناته كم تبلياردو كم سبورت مقانو أخبيرو سلاد تتصاوتي مالك بتوسخي البحرياتون رجوع هدوء حرق زي كنا سب دي سمعتها وسب سلاز غني يعني أتو خمس قبل كات أنا حكون سمعتها وسب قلت في قال أنا قال مسوق أنا فوق قلت في أكشن وسد تايجرنا يا زي خمس تقبر قليل كاب زي سمعتها هذا هجي كوميتات بحريات يبون ياسين يا أويتات بتعمل تدنو سبيو فكار سبيو نقول سب معره نتكي إلى نتي جينا دي جمر دلو بحادة أمساسيلو زغادب سبيقياس ዓይነት ስፖርት ቢልያርዶ ካብ ወላዲኡ ኣቦይ ረድኢ ዝወረሶ እያሱ ኣብ ትምህርቱ ምስ ቀዳሞት ዝስራዕ ዝነበረ ሰብ እዩ ዋላ እኳ ወላዲቱ ትምህርቱ ክከታተልን ኣዝዩ ዝፈትዎ ዝነበረ ዓይነት ዘይትድግፎ እንተነበረት ብዙሕ ግን ከምቶም ካልኦት ከበድቲ መሰናኽላት ኣብ ግዜ ንእስነቶም ዝሕለፉ ዕዉታት ሰባት ኣይኮነን ንሱ ካብ ምስ ሰብ ክዛረብ ምስ ቢልያርዶ ከዕድል ከም ዝቕሉ ይዛረብ ስለ ዝኾነ ከዓ ነቶም ኣብቲ ዓውዲ ስፖርት ድሩት ኣፍልጦ ዝሓዙ ሰባት እውን ብምኽርን أجاب نايت الصوت إن أرمى كتبابع من مورال كهبو منيو زرع ولادي ردوي صوت دينيرو كابتم بلوزات تصوتيو أو ددر بزحي تساتفن نتهناي نبصم تصوت وين بزح تصوتي قبر اللينيو دحر تا دتصوتاو كمزون كالوت مالت بلياردو بعدنا خبار كله سيل كناي سانا فلوتو ناي عوال قل كوميز قلت ولا حجي صوتي قبر اللينيو سون تصوتها سلزنبره
تا أنو أبتا بارت تايم تا مشيت هيد تصاوت نمبر تغطري تمهاراي كله أيذكرن تمرتي ميس غير ولا من دا بلياردو زخوتكو تا فرق معالت مهار فرق معالت سرح نسو تا مشت أبتا غزاوتنا سرزنبرت أبات صوت ولا حنت بزح صوت خب ولدسي أي نبرن قرب كم مقطع أدي أي فطوان نيرا كم زي سئل كان يعوالو خالق هيتبن قليات بلن نيرا تردي تبالناها بلياردوسي دعوالو ناي ديرو بحساب قال قوم جيرون دوستو بزونا باب ولدي بزح صوتي هيكون فنن نقول سب معري زريا تجمع رايز بهال مجمريا ناي ستيكا نجر حجي تالو مجمريا تابتري هتقدك حجي تابتر خمي غيركا تحزا خمي غيركا بالانس تمصا زي تعب نجر حجي كابزا اتحيزو ندا مهاره ندا رأي نسب ندا تابع كم زبلكو عنطوي بوناس ندا اب 48 تودا صوتا عسرا يهبو تعبهم غيرو ندا لامده ندا حجزه جلز قريب زصاوت نبره سبي حجي والا مستم مزن قطعات كله نتي تعذباي زلو اب قمت بمئتاو دايركت بقى ريوا كهاريمو هم طلا زغل بلياردو تريسبوند ايصات تريانجل عينت غير يصات حجي اب ناي ستيك اب لاين تالو تي تصوتا انتايو حريم كان ايزم صح يكون حريم كامطيخا كتحبأها اتكلالك عند حدا زي حبي خيا كم تاسا حريم كغير كدم تخا تخالي سبقا خمسي حجي نتا تحبي ادلا بنورمال ناي ستيكا زارار بانتاينا نولو ميسا خوينا نانولو حجي نتا ميسا ادلا توتا بتريسبوندا غيرو نتا تعذباي بزحقس منقد غيرو كميسا ناي ممصا خلت زلو حجي بهم منوار نتقول سب اما ازينو دصاوت سبيني ياس بحفشا سدرا عند ابو يردي اب زتفلالي محبحبي ماكل سبورت قداسنت زنبرايا اب قلد مشكلتان بايتا تنسنون زادفو احواتون كابتم اكاليوم دحر بايتا نايت حبيت ازي سلازخونه دما ياسو اب ودر مزاتو نزقرب زنبره بركت زبل شلماتات نابرو بحو بمغيار كعبللون بزح عوتات وغناصيفونيو እዚ ድማ ሓደ ካብቲ ተዘካሪ ዝገብሮዩ በጠቅላላ ድማ ክልተ መዳልያታት ጽዋዕ ዝርከቦን ረኺቡ እዩ ማዳልያ ክልተለኒ ሓንቲ ናይ ካላይ ሓንቲ ኸዛ መወዳእታ ዝወሰድኳ ዋናጩ ሸሞም ተለኒ ታርጌታውን ናይ ቀዳማይ 4 ዋናጩ ለዋኒ ተሓንቲ ዛ መወዳእታ ዝተኻየደት ብሽልማት ዋናጩ ይነበሮን ቴሌቪዥን ይነሩ ቀዳማይ ኮይነ ናይ ሙላ አስመራ ቴሌቪዥን 32 ኢንች ማዳልያን ተዓዊተ ናይ ካልኣይ ሓንሳቢ ካልኣይ ወፂ ሓንቲ ታርጌት አላህኒ ናይ ሳልሳይ ታርጌታን ክልተ ዋናጩን ኣለኒ ልዕሊ 5 ግዜ ዝፈልጦ ሽልማት ዝወሰደ ኣሎ እያሱ በባይነቲ እትሽልማቱን አውድድር ያሱ ዋላውን ሓደ ግዜ ሲ ጌጋ ናይ ዳኛ ኾን ኽእል ጌጋ ናይ ዓቀን ኾን ኽእል ዝመጽ ደይ ሓሰብካይ ነገር ኣሎ ያሱ በከምዚ አይግታኒ ይقبሎ ተቀቢልዎ ይኸይድ አይሐረን ይታ አንተ ወይ ዝበልኳ ዋላውን እንድሕር ዳ ደይ ተጸበየ ነገራት ጽዮ ካብቲ ናይ ዕግርግር ዘሎ ነገራት ፍንትት ኢሉ ኸይዱ ነብሱ ኸህዲ ይድፍትን بعبيت خا مسجوني مش هلا كخمزة عبيت زخبر سلاد وسد توم عبيت بتعمي أم دخبر ونعوخ أتمليسا موادرت إياسو سنة تزار نيرو ممر سلومون نيرو بسرات هايلو نيرو زيوم حياة تبهالهم تخلد بس هاي تبهال نيرو ناي بولين كخلو ما اسمعتهم كذكروا ما يكلين يبرا بولين كخمو جيتي تصبو نجارت هاي نيرو بولينج تصاوتو خلو مس ناي بارلودي ابالات تخباب زلو تيفوزو لك حمزه ناي كال عينت سبورتي سكوميسا تحزو يتصاوتو سايخونو غلغل حجه تهلخت كل غزي لا ابزي هلخ زغن ادماير تبغى تدنقون تاي ناي سبورت هلخي
بلياردو خا كم تعنتو يتوسكو بزي كاتنا سبورتاوي شنخاتو ابت حبرتسباو متأثار كامعت قدلو انا ذكر اذا ما بكل بلياردو دصاوتلن بوتاታት ዝነበሩ ሰባት መርዓ ከጋጥም ከሎ ሓዘን ከጋጥም ከሎ ካልኹም ማሕበራዊ ዝኾነ ነገራት ገለ ነገር ክመጽ ከሎ ልክዕ ንኺድ መሓንሳብ ተባሂሉ ተጠርኒፍካ ኸይድካ ትበጽሕ ተጠርኒፍካ ኸይድካ ትተሓጋገስ ኮሚ ዳርጋ ስድራ ቤት ይድ መሰረት ካልእ ሶሳይቲ ማለት ያው ውሽጢ ናይ ቢልያርዶ ክትሪኦ ከላ ኣብቲ ባራት መጽኦም ሰትዮም ገለ ቢልያርዶ ከይተጻወቱ ዝኸዱ ሰባት ኣለዉ እቶም ቢልያርዶ ዝጻወቱ ግን ከምዚ ዓይነት ምትሕቋፍን ምትእሳርን ነይርዎም ያሱ ብኩሉ እንትኑ ድወጾ የብሉን ኣነ ክሪኦ ከለኹ እሱ ስለ ዝኾነ ስጋብ ሕጂ ኣነ ምስ እያሱ ናይ ነፍሲ ወከፍ ሰላምታ ክትሪኦ ከለኻ ዘለዎ ነቐታ ብእያሱ ዝገልጽ ኮይኑ እየ ዝረኽቦ ወይ ዝዕዘቦ ማለት እዩ እዞም ንብሎም ጸናሕና ካልኦት ተወዳደርቲ ነናቶም ሕፅረታት ኣለዎም ግን ክሪኦ ከለኹ ምድላው ከይከውን እምበር እያሱ ብጠባ ይበልጾም እዩ قاليهم حرقوا قاليهم قايقوا قال إياس قال كم ما يكون حجون دلوا عقمنا إياس بلياردو خريقة خلوه قال له جينا كم تعنتوا يتوسنا علم بلياردو سألوا ناتو إنبوت قالوا ممليسي إذا تسبقك أبزي وانزي ود 51 عامت كون زلو إياسو أب عامته 2009 وري حملة مسوي زرو يوديت كفلة بحال الكيدان دحري مئسار فرابركو زخنو 4 ولودات مالت نعمي الحنا النبي ألوني أب زبالو فريو قال 13 عامت كويلا تركب بخرو قالو دما أبقيا أجري زنبال اللواء العلمان نمجنا دقو قبل علتي عينة سبورت الإمتحان كي يحضروا كتصالي كم زر دومن أزيو بلوس عينة سبورت مخانو كم زم أزنوميو سقلز قرب ولا أبتحضر مسكبرنا بعلت بيتي سلز صنحاتي تفلت سلز نبرت ستيل ግን ስክፍታ ኣምንታይ ኣብ ውላዴ ምክንያቱ ውላዴ ከም ዝገለጽኩልካ ኣብቲ ጠቐቤት ትምህርቶም እያ እታ ቀንዲ ንሕና ንፃወተላ እንዳ ቢልያርዶ ይረኽቦም ወላ ቤት ትምህርቲ ብፅሐ ኣብኡ ኮይነ ይፅበዮም ኣብቲ ፍዳሴ ማለት እዩ ብውሽጦም تي رديت كنت مان سبز ردو كوم غيرهم يمو دوستو بحلف ساعة عباي والي ولا بعلت بيتهم كوميات لني زيادة ردو زي دليو كمن دعوالو خمزي كونه كم أكل سبورت مخانو أبارات رح سلزركب كم زنه نخنتصاوت سبورت مهانوسي كردو قال بزح صعري أبا مودا تنبر أبغزي صوتا ناي تعاود سبورت زقاطن فصاميتاتن لعبيتو انتي كغبرالو املكيتومن كغلصن كالو بتوسخي بلياردو بدرجه عالم حيزو زلو بقعاتن قمنان كمي كمز كنغم زبزح غزي حبتمات تكالات ابياتت مست زونو بمخانن ون ابتي ودرات زاتف سب مست انت ستيو صبقي صوت زبحال بيلون كم صعب نزلنا فلتت كمسفح اقيلهم يوم تفليوم منام يا بحنتي اقاتام ناي بلياردو اجي كلن زن ستيكا زلون بارات ناي حبار صوتا زغبرولو نبري او حجي ناي سيمي فاينال بحدا بزحنا نيرو مسلو جي ابتا صوتا تي ادير سانتا لا تازنو واحد صوتا تبايلات تمزغبت ناتينا ندحر بلك ذكري حجي نخبابي حدا ساعه 35 دقيقه نوسيد حتى حمت صوتا جي ኣብቲ ጾታ ዘረባ ኣይፍቀድን ብፍላይ ኣብቲ ጅሮን ዝግበረሉ ግዜ ማለት እንጂ ማይ ምስታይ ኣይፍቀድን ምዝራብ ኣይፍቀድን ሙሉ ኮንሰንትሬሽን ናብቲ ጾታ እዩ ዝግበር እንጂ ኣብቲ ጾታቲ ብምሕር ምትህልላኽ ማለት እዩ ከም ዝበልኳ ክንዱ ሰዓት ስለ ዝወሰደት ኣብ መንጎ ጾታ ክልቴና ብፅምእ ማይ መይትና ልቀ ከምዚ ዓይነት ስፖርት ማይ ትፀሞ ልቀ ከምኡ ማይ ፀሚና ምክንያቱ ሙሉ ኣባል ሆና ኣብቲ ጾታ ስለ ዝነበረ እዩ ድሓር ኣብ መጨረሻ እሱ ስዒሩኒ ማለት እዩ እታ ጾታ ግን ሰዓት 35 ወሲዳ እታ ዝነውሐት ተባሂላ ኣብቲ ናይ ቢልያርዶ ትጥቀስ ጾታ እያ ማለት እዩ ወላ ነይሮምና እንዲም ካብ ደገ መወልቲ ድሕጉዝና ነይሮም እዮም ካብ ኖርዌይ ዋናጩ ፒልያታት
برلي قالت حجزنا نيرو مين بزخنا أب سبورت كوميشن آتيو سبورت كوميشن كمول جمرة بزي تفلت مغنيات حدا خلت عمت قال مولا تغايدو نيرو هاندا بس دحرقن تواريتو بعلنا ينا نكايدو كوميتي لونا نايت غزا مالتي نفسو كف غزا نناتا كوميتي لواي كم زود در سريعنا لنا خبار كله نانا بار لودي نزمت تتصاوتاي كفوتي أبقى لقال لو ود غزاي كون كان قليلهم ناتهم زبولو جن نخعبس للنبل أوروب زي قمة تواهيبو ولا حاجزات قلب سبورت كوميشن مهنا تابزوا ما كلسي كم سبورت تفليتاس آتيان ديا أوروب حاجزات ولا قلعتات زقبورو نخعبي نخيتف معناته تندنا براسي أو سنتين دلوا حج أب أربعة أب لود لا جالنا لا نقاوتي لا بولين أبزين راح انت حتيرة تريفا درجة يتفقون اللوا بلياردو كونريان هون بزح شاب بلياردو ستيكا بلياردو بوتشيتا بلياردو زي سنوكر دبال صوت له بول دبال صوت له بعالم درجاون تورنامنت استقايدلو ابدن عبيتن هي سبورت مدبرات التلفزيون عبي كابريج زوهابو بزح صوتات الرأي نوع عالم حجي ولك بهريات رايتي سب ويتي انفولومنت ريخا بزحتو ابتي ابز عدنا زكايت بدرجه كوميتا تطرنيفو اب حدا شامبيون وددر سكادل وان بزح اي نبران اذا خلك الله كن مسته خلقوا معينه نغرات مستاسر كتلو نعي ريتايرد دخونو سبات صوتو وان دار كوينوتي مالتي ستيكاسي ريتايرد غورلو كاب سرحم عرفت زوس دلمو زاناغو وان دار كوينو مستندا ستي صوتو زغلو بايتالو ግን ክድም ድማ ሳይትኽእልና ማለት ዓይነት ስፖርቲ ኮንሰንትሬሽን ለከ መስተ ሰቲኻውን ድሕሪ ስተይካ ትፃወት ኣለኻ ኮንካ ኦቨር ዝኾነ መስተ ካብ ኮንሰንትሬሽን ካ ትወፅሉ እዋን እዩ መስተ ክሰቲ እውን ተመራፂ ኮይኑ ይስማዕኒ መስተ ሰቲኻ ግድን ቢልያርዶ ክፃወት ኣነ ንባዕለይ ዝኾነ መስተ ሰትየ እንድሕር ቢልያርዶ ክፃወት ክኢለ ኣነ ይኮንኩን ንባዕለይ ማለት እዩ ማለት ናይ ብሓቂ ኣነ ክገብሮ ዝግባእ ነገር ገብር ኢለ ሓስብኒ ሕጂ ብፍላይ ውድድር ይኹን ወይ ኮንሰንትሬሽን ሓትት እዩ ኮንሰንትሬሽን ካ ድሕር ዝርብ ኮይኑ መስተ ኣብቲ ኖርማል ኩነታት ከምዚ ፋን ትፃወተሉ ዘለኻ እዋን መስተ ሰቲኻ ክትፃወት ትኽእል ኢኻ ግን ናይ ብሓቂ እቲ ብቕዓትካ ትሪእየሉ እዋን ክኸውን ኣይክእልን እዩ ግን ፍኮርስ ምስ መስተ ተተኣሳሰረ ኢልካ ክትዛረቦ ጀነራላይዝ ክትገብሮ ይትኽእልን ኢኻ በብዝተፈላለዩ መስተ ከይጣዕመ ጠቕላላ ትፃወት ኣዝዩ ብዙሕ ሰብ ፈልጥ ኣነ መፃወተይ እውን ኣሎ ጠቕላላ መስተ ትበሃል ክሰተዩስ ቢልያርዶ ስተይካ ትፃወቱ ሕጂ ኮንሰንትሬሽንካ ድፍትን ፀወታ ስጋብ ዝኾነ ኮንሰንትሬሽንካ ድዝርግ መስተ እንድሕር ኮይኑ መስተ ሰቲኻ ስተይካ ክትፃወት ኣነ ምስኡ ብዙሕ ምትእስሳር ኣሎ ኢለ ይግምት እኒሀ ፍኮርስ ብስቲ ዘሎ ርዲኢት እውን ክትቅየር እዩ ዝብል ኣረኣያ ኣለኒ ኣነ ከምኡ ይስማዓኒ بارك زخبركم تخطاتلتي لس سبورت نايلوم سومن تحستونا ابز نفصم زمص سومن بخلق تحستو كسام نرخب سلام كنا